أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يذكر في الصدقة للنبي صلى الله عليه وسلم. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى سەدىقە ھەققىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بېرىلگەن سەدىقە ھەققىدە دېيىلگەن مۇشۇنداق بىر نەرسە بار، يەنى ھەدىس بار، ياكى ھۆكۈم بار، بايان بار. مۇشۇنىڭكى ئۈستىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابلارنىڭكى ئۆزىدە زاكات دېگەن مانا قانداق نەرسە، زاكاتنى نېمە-نېمىدىن بېرىمىز؟ ئۇنىڭكى مەلۇم بىر ئىككى بابتا زاكاتنى بېرىدىغان مەسرەپ، نە-نەگە بېرىمىز؟ بىر قانچە قۇرئانى كەرىمدىكى سەككىز ئورۇننىكى، بىر قانچە ئورۇننىكى گېپىنى ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى ھەدىس كىتابىدا بۇ يەردە كەلتۈردى. ھازىر ئەمدى كەلتۈرگەن بولغاندىكىن، شۇ زاكاتنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە دېگەن شۇ ئورۇنلارغا بېرىشچۇ كېرەك. بۇنىچۇ بۇ جايغىچۇ بېرىش كېرەك. ئەمدى بۇ سەدىقىنىڭكى ئۆزىنى، بۇ يەردىكى سەدىقە دېگەن، يەنى زاكات دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ياكى بولمايدۇ ئام، ياكى نەپلى سەدىقە، ياكى پەرز سەدىقىدىن، زاكاتتىن ئىبارەت بولغان ھەر ئىككىلىسى بۇ يەردىكى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا شۇ پەرز بولغان زاكاتنى ياكى بولمايدۇ نەپلى بولغان مۇشۇ سەدىقىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرىغا بېرىشكە بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى سەدىقىنىڭكى ئۆزى، بۇ يەردە ئام دېدۇق. مەيلى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەيلى نەپلى بولامدۇ، مەيلى زاكات، يەنى پەرز بولامدۇ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بېرىشكە قەتئىيچۇ بولمايدۇ. بۇ قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر بۇنى ئايرىپ، يەنە بەزەنلەر، مەسىلەن، كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، شۇ قاتاردا ھەنىفىي مەزھەپ قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، زاكات، پەرز بولغان زاكاتنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بېرىشكە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى ئالمايدۇ. ئەمما ھەدىيە ياكى بولمايدۇ، نەپلە سەدىقە بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى ئالىدۇ، ھەم ئالغان، ھەم ئالسىچۇ بولىدۇ. ئەمدى بۇ ھۆكۈمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى بىر ھۆكۈم. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زاكاتنى ياكى بولمايدۇ، يەنى سەدىقە ۋە زاكاتلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغانتى؟ ئالغانمىتى، ئالمىغانمىتى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن زىياد. دېدى مۇھەممەد، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. مانا ئالغان ئىدى ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بىر خورمىنى، سەدىقىنىڭكى خورمىلىرىدىن بولغان بىر خورمىنى قولىغا ئالغان ئىدى. ئېلىپ، مانا بۇ خورمىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئاغزىغا يەيمەن دەپچۇ قىلغان ئىدى. يەنى يەيمەن دەپ خورمىنىڭكى ئۆزىنى مانا ئالدىغا بابقىمۇ ئۆتتى. مانا ئالىمەن دەپ، يەنى يەيمەن دەپ شۇ ئېلىپ ئاغزىغىچۇ قويدى. قويغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەخخەخ، يەنى بىز ئۇيغۇرچىدا ئەخ دە، يەنى بىر نەرسە كىچىك بالىنىڭكى ئۆزى، مانا يەنە بىر نەرسە يېگەن بولسا، مەسىلەن، زىيانلىق، زەرەر قىلىدىغان بىر نەرسە يېگەن بولسا، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ ئەخ دە، ئەخ دەپ چىقار دەيدىغان مۇشۇنداق بىر گەپنىچۇ دەيمىز ئەمدى. دېگەندىكى بۇ ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە كەخ، كەخ دېگەن، كەخ دېگەن گەپنىڭ ئۆزى بىر قانچە، يەنى ئوقۇش شەكلىدە لۇغەت ئۆلىمالىرىمىز ئۆزىدە بولسىمۇ، لېكىن بۇ ئىككىنچى كەخنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەكرار. يەنى بىزنىڭكى تەكرار دېيىلگەن گەپ. بىزنىڭكى ئۇيغۇرچىدا يەنى بىر كىچىك بالىنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر نەرسە ئاغزىغا سالغان بولسا، خىت دەپ، خىت دەپ ئاشۇنداق دەيمىز يەنە قايتا-قايتا. يەنى بۇ ئىككىنچىسى نېمە ئۇ؟ تەكرار. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆزىنىڭكى نەۋرىسى بولغان، مانا پاتىمىدىن ئىبارەت بولغان قىزىدىن تۇغۇلغان ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا بۇنى يەيمەن دېسە، قەق دەپ ئاغزىنى چىقىرىۋال، يەنى پاسكىنا دېمەكچى. قەتئىي يېسەڭ بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. نېمىشقا؟ تاشۇكى تاشلىسۇن ھەسەن بۇ خورمىنى. يەنى خورمىنى تاشلاش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەق، ھەق دەپ نېمە قىلدى؟ دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا، بىلمەمسەن، شۇنىكى جەزمەن بىز يېمەيمىز بىز سەدىقىنى. مانا سەدىقىنى بىز يېمەيدىغانلىقىنى سەن بىلمەمسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى بىز دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى مەن دېمىدى. مەن دېمىگەندىن كېيىن بىز دېگەن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نەسلىدىن كەلگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسلىدىن كەلگەن بالىلىرىنىڭكى ئىچىدىن ئوغۇل بالىلىرى قالمىغان. يەنى ۋاپاتچۇ بولۇپ كەتكەن ئۈچ دانە. ئابدۇللا، تاھىر ياكى بولمايدۇ تەييىب. يەنە بىرسى ئىبراھىم. يا ئوبۇل قاسىم دەپمۇ ئاتىلىدۇ، يەنى تۆت دانە دەپ بار دەيدۇ، بەزىلەر ئۈچ دەپ مۇنداقنى قارايدۇ. شۇ ئوغلى، بۇمۇ ھايات قالمىغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا تۆت دانە قىزىنىڭكى ئۆزىمۇ بۇ ھاياتچۇ قالمىغان. يەنى ھايات قالماي، يەنى شۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن باشقا، ئۇنىڭدىن باشقا زەينەپ دېگەندەك بۇنداق بالىلىرىنىڭكى ئۇ بالىلىرى بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەقەت پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن مانا بىر قانچە بالىلىرى بولۇپ، يەنى نەۋرىسى بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇلاردىن نەسلىچۇ داۋاملاشقان. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بىز دېگەن كىم؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە بىر قانچە بابنىڭكى ئالدىدا يۇقىرىدا نېمە قىلىپ كەتكەن، ئۆتۈپ كەتكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى تاۋابىئاتلىرى كىم؟ بۇ يەردە بىر ئىختىلاپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىز يېمەيمىز دېگىنى، يەنى مېنىڭكى پۇشتۇمدىن كەلگەن، سەن مېنىڭكى نەسلىمدىن كەلگەن. ئۇنداق بولغاندىكىن بىز، يەنى ئالى مۇھەممەد بۇنى يېيىشكىچۇ بولمايدۇ، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ توسقان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىز دېگەنلىكتىن ئالى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى تاۋابىئاتلىرى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئالى تاۋابىئاتلىرى كىم؟ مانا ئالى تاۋابىئاتلىرى كىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرى دېگەن، مانا نېمىنىڭكى؟ مانا بەنۇ ھاشىمنىڭكى بالىلىرى بولىدۇ. بەنى ھاشىمنىڭكى بالىلىرى بولۇپ، شۇ قاتاردا مانا ئابدۇلمۇتەللىپ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە كىشىلەرنىڭكى، شۇ قاتاردا مانا ئابدۇلمۇتەللىپنىڭكى بالىلىرى بولغان ئەبۇ تالىپ، مانا ئابباس قاتارلىقلارنىڭكى بالىلىرى بولغان، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابباس، يەنى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن باشقا جەفەر دېگەندەك مۇشۇنداق بىر قانچە كىشىلەرچۇ بار. مانا مۇشۇلارنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلىمىز؟ ھەنىفىي مەزھەپتە بۇنى كۆزدە تۇتىمىز. مانا بۇنىڭكى نەسلىدە كەلگەنلەرگە سەدىقىنى يا زاكاتنى ئېلىشقىچۇ بولمايدۇ. بۇنى، زاكاتنى، مانا بۇلارنىڭكى ئېلىشقىچۇ بولمايدۇ. ئەمدى ئىككىنچىسى، بۇنىڭكى ئىككىنچىسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يەنى ئېلىشقا بولمايدۇ دېگەن، يەنى زاكات، ھازىر دېگىنىمىزدەك، پەرز زاكات ھاراممۇ؟ شۇنىڭ بىلەن بىرلىكتە نەپلى ھەممىسى، نەپلى سەدىقە بولغان ھەممىسى ھاراممۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار، يەنى مەيلى نەپلى بولامدۇ، مەيلى زاكات بولامدۇ، بۇنى قەتئىي ھەممىنى يېيىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە، يەنى ئىمام شافىي قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مانا بۇلارنىڭكى ئىچىدىكى زاكات پەرز بولغان، ئۇنى يېيىشكە ھەم ئۇنى بېرىشكە ھەم ئۇنى يېيىشكە بولمايدۇ ئۇلارنىڭ. ئۇنىڭدىن باشقا، مانا نەپلى سەدىقە بولامدۇ، ھەدىيە قاتارلىق بىر نەرسە بولامدۇ، مانا بۇنىڭكى ئۆزىنى يېسە بولىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن، بۇ ئۈچىنچىسى. ئۈچىنچىسى، سەدىقىنىڭكى ھارام بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاياللىرى بار. ئايالنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئائىلە تاۋابىئاتلىرىنىڭكى ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇنىڭدا يەنە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار، لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاياللىرىنىڭكى ئۆزىمۇ مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلىنىڭ ئىچىگە كىرىپ، بۇلارغا سەدىقە، زاكاتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئېلىشقا يېيىشكىچە بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغىچۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە ئالاتتى، نېمە يەيتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، چۈنكى پەيغەمبەر بولغاندىكىن ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە پۈتۈن ئىشنىڭكى ئاساس مەسئۇلى، يەنى بېشى. مەيلى سىياسىي دەيلى، ھەممە نەرسىنىڭكى بېشى ئۇ زات. ئۇ زات بولغاندىكىن، مانا ئاللا تائالا تەرەپتىن پەيغەمبەر قىلىپ، ئاللا تائالانىڭكى مانا رىسالىتى ۋە دەۋىتىدىن ئىبارەت بولغان، يەنى دىنىدىن ئىبارەت بولغان ئىسلام دىنىنى پۈتۈن ئىنسانىيەتكە يەتكۈزۈش. يەتكۈزۈش بولغاندىكىن، بۇنى قارىتا بۇ ئالغان، بۇ ئىشنى قىلغان ئادەمنىڭ ئۆزى خەق ئېلىپ كەلگەن ئىسلام دىنىمىز بۇنى بېرىشكە پەرز قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى يېيىشكىچە بولمايدۇ. بۇنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمەس، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىگىچۇ مۇشۇنداقچۇ ئىدى دەپچۇ قارايمىز. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى قۇرئانى كەرىمدە ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسىنى ئاللا تائالا ھېكايە قىلغان ۋاقتىدا، «ئىن ئەجرى ئىللا ئەلەللا.» مېنىڭكى ئەجرىم، يەنى مېنى مۇشۇنداق دەۋەت قىلغان، مۇشۇ كېچىمۇ كۈندۈز ھەر قانداق زىيانكەشلىك قارىماي، مۇشۇنداق جاپا مۇشەققەت تارتىپ مۇشۇنداق دەۋەت قىلىشىمدىن ئىبارەت بولغان بۇنىڭكى ئەجرى ۋە ئۇنىڭكى ساۋابى پەقەت ئاللاغىدۇر. مەن بۇ دۇنيادا بۇنىڭ قارشىلىق ھېچقانداق نېمە قىلمايمەن. «ۋە ما ئەسئەلۇكۇم مىن ئەجر.» مەن سىلىدىن بۇ نەرسىنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە بېرەمدىكى مەن دەپ نېمە قىلمايمەن، تەلەپچۇ قىلمايمەن دېگەن مەزمۇندا بىر قانچە پەيغەمبەرلەرنىڭكى ھېكايىسى كېلىپ، يەنى قىسسىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مۇشۇنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن زاكات بىر نەرسە كېرەكنى ئۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى ئېلىشقىچۇ بولمايدۇ. ئەمما تۇرمۇشىدا قانداق قىلىدۇ؟ تۇرمۇشنىڭ ئۆزىدە پەيغەمبەرلەرنىڭكى ئاساس كەسىپ بار. بەزىلەرلىرى، يەنى ئاساسىي نېمە ئىدى ئۇ؟ مەسىلەن، چارۋىچى ئىدى. چارۋىچى بېقىش ئارقىلىق تىجارەت قىلىپ، مۇشتاقچۇ ئۆزىنىڭ كۈنىنى ئۆزى ئېلىپچۇ، مۇشتاقچۇ قىلىتتى. ئەگەر ئاشۇنداق بولسا، قانداق بولىدۇ؟ ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ ئىشنى قىلغان ئادەمنىڭكى، بۇ ئادەم، يەنى بۇ يەردە پۇل تاپىمەن دەپ مۇشتاق قىپتۇ، باي بولىمەن دەپ مۇشتاق قىپتۇ دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئىشلارچۇ چىقتى. مانا بۇنىڭغا قارىتا شۇ ئۆتكەنكى پەيغەمبەرلەرنىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى دەۋىتىگە ئاساسەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كىشىدىن ياكى مەلۇم بىر يەردىن بىر زاكات يا بىر نەرسە ئالغان، بۇنىڭ قارشىلىق بىر نەرسە ئالغانچۇ يوق. مانا بۇ نېمە ئۇ؟ خالىس. مانا شۇ ئىشچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا يەنە بىر ھەدىسىنىڭكى ئۆزىدە، «ئەس-سەدەقەتۇ ئەۋساخۇن ناس» دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. زاكات دېگەن ئىنسانلارنىڭكى كىرىدۇر. ئىنسانلارنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ماللىرىنىڭكى ئىچىدىكى كىرلەردۇر. كىر دېگەن نېمە؟ پاسكىنا. يەنى زاكاتنىڭكى بىر ئادەمنىڭكى نىسابقا يەتكەندىن كېيىن، شۇ نىسابقا يەتكەن ۋاقتى ئۆزىدە، مەيلى قانداق مال بولسۇن، ئۇنىڭكى مەلۇم ئۈلۈشىنى، مەلۇم بىر قىسمى، مەسىلەن، پۇلغا يەتكەن ۋاقتى ئۆزىدە، شۇ نىسابقا يەتكەن ۋاقتى ئۆزىدە پۇلنىڭ ئۆزى %2.5%، يەنى 100 سوم بولغان بولسا، بۇنىڭكى ئىچىدىن 2.5 سومنى بېرىشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە؟ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى بۇ ئىككىسى، بۇ 2.5 سوم، 2.5 كوينىڭكى ئۆزى بۇنىچۇ پاكىزلەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ پاكىزلەيدۇ دېگىنىمىز بۇ كىشىنىڭكى ھەققى. بۇ كىشىنىڭ ھەققى بولۇپ، مانا قۇرئانى كەرىمدە دېگەندەك سەككىز ئورۇندىكى كىشىلەرنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ھەققى بولغان بولىدۇ. ھەققى بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىباردا بۇ ئادەم، مانا شۇ قۇرئانى كەرىم دېگەن سەككىز ئورۇندىكى ئادەم بۇنى يېمىسە، شۇ ئورۇنغا بەرمىسە، شۇ ئورۇن ئىشلەتمىسە، باشقا خىلدىكى ئادەم ئىشلىتىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىشىنىڭ ھەققىنى يېگەن بولىدۇ. ھەم شۇنداق نىساب يېتىپ تۇرۇپ، شۇ ئۆلچەم يېتىپ تۇرۇپ، شەرت تېپىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم زاكاتنى بەرمىگەن بولسا، يەنى ھارامنى يېگەن بولىدۇ. ھارام دېگەن نېمە بولىدۇ؟ پاسكىنا بولىدۇ. پاسكىنا بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى ئىلگەركى ۋە ئاخىرقى گۇناھنىڭ ھەممىسىنى نېمە قىلغان؟ پاكىزچۇ، ئۇنىڭدىن خالىي قىلغان پاكىز بىر زاتتى. ئۇنداق بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ھارامدىن ئىبارەت بولغان، يەنى كىر نەرسىدىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرىنىڭكى ئۆزىنى يېيىشكىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە يەيدۇ؟ پەيغەمبەر نېمە قىلىدۇ؟ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك پەي، خۇمۇس دەيدىغان نېمە بار؟ بىر ھۆكۈمچۇ بار. يەنى ئۇرۇشتا ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭكى رىزقىمنى، مانا نەيزىنىڭكى، نەيزىچە نېمە قىلىندى؟ جىھاد ۋە ئۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ قورالنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭدا ئاللا تائالا مېنىڭ رىزقىمنى، يېمەك ئىچمەك بۇ يەردىن چىقىپ بەردى، دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، قۇرئانى كەرىمگە ئاساسەن، مانا بەشتىن بىرى، يەنى مۇسۇلمانلار شۇ ۋاقىتتا ئۆزىدە ئېلىنغان شۇ ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ شەخسىي ۋە بالا-ۋاقىلىرىغا ئىشلىتىش ئارقىلىق ئانىچۇ بۇنىچۇ قىلىدۇ. مانا بۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما ئافاللاھۇ مىن رەسۇلى دېگەن. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردىچۇ ئالىتتى. يەنى ئۇرۇش قىلىپ ئۆزى ھەرىكەت قىلىپ، روھىي ۋە پىكرىي ۋە ئۇنىڭدىن باشقا بەدەنىي، مانا ھەرىكەت قىلىپ بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ زاتنىڭ ئۆزى جىھاد مەيدانىغا قورال كۆتۈرۈپ چىقىپ، قوماندانلىق قىلىپ، باشقۇرۇپ، ئاندىن كېيىن ھەرىكەت قىلدى. بۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن ئۇنىڭدىن كەلگەن، مانا بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى بۇ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئالىتتى. بۇنى ئاندىن كېيىن ئېلىپ بۇنى ئىشلىتىتتى. بۇ يەردىچۇ كېلىتتى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، شۇ ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرى، ھەرگىز ئېلىشقىچۇ بولمايدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ نېمىسى بارمۇ، يوقمۇ؟ يەنى يەنە بىر نەسلى بارمۇ، يوقمۇ؟ بىز ئەمدى ما يەردە بولغاندىن كېيىن ھەم بۇ مەزمۇن بىزگە ھەم مۇناسىپ ئەمەس دەيمىز. چۈنكى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نەسلىدە كەلگەن بىر نەسىل يوق. نەسىلچۇ يوق دەپ قارايمىز. ئەمما ۋاي ئۇ خوجامكە، بۇ بوكە دەيدۇ. ئەمما بۇنىڭ رەسمىي شۇنداقمۇ ئەمەسمۇ، بۇنى ئۇقمايمىز. ئۇقمىغاندىن كېيىن ئەمدى ئەرەبلەرنىڭ ئىچىدە بارمۇ يوقمۇ؟ بەلكىم ھازىر بولۇشىچۇ مۇمكىن. مانا بۇنداق بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەۋلادى، يەنى ھەسەن، ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەنھۇمادىن كەلگەن مۇشۇنداق نەسىللەرنىڭ ئۆزى، مانا ھازىرمۇ بار. مەسىلەن، ئەلىۋى دەپ ئاتىلىدىغان، بۇ ئەلىۋى دېگەن ما شىئەنىڭكى ئەلىۋىسىچۇ ئەمەس. بۇ ئەلىۋى ئەمەس، يەنى ئاشۇ يەردە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مەنسۇپ بولغان شۇ جەمەتتىن كەلگەن كىشى دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. ئەمدى ئەگەر شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ زادى ئۇلار ئۆزى بىلىپ ئۇنى ئالمايدۇ. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ۋە نەسلىدىن تارتىپ مۇشۇنداق پاكىز قالغان نېمە دەيمىز بۇنى؟ زات دەپ مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە بىز ئىننا لا ناكۇل ساداقەتە دېگەن نېمە بار؟ مانا رىۋايەتچۇ بار ئەمدى. ئەمدى يەنە باشقا مۇھەددىس ئۆلىمالىرىمىزنىڭ رىۋايىتىدە لا تەھىللۇ لەنە ساداقەتۇ. يەنى بىز مانىدا يېمەيمىز دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە بىزگە بۇ سەدىقىنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ ئۇ؟ مانا ھالال بولمايدۇ. يەنە باشقا رىۋايەتتە، ئىننە سەدەقەتە لا تەھىللۇ لى ئالى مۇھەممەد. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بالا-ۋاقىلىرىغا، ئائىلە تاۋابىئاتلىرىغا، بۇنىڭغا قەتئىي سەدىقىنىڭكى ئۆزى مانا ھالال بولمايدۇ دېگەن مانا مۇشۇنداق نېمىمىز بار، رىۋايەت بار. يەنى بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىلىلىرىنىڭكى ئۆزى مانا بۇ زاكاتنى ئېلىش، يەنى پەرز زاكاتنىڭكى ئۆزى بۇ يەردە ئېلىشقىچۇ يېيىشكە بولمايدۇ. بىز شۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. مانا مۇشۇنداق پاكىزتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئائىلە تاۋابىئاتلىرى ھەتتاكى زاكاتتىن تارتىپمۇ مانا شۇ بۇنى قىلمايدۇ، بۇنى ھېچقانداق كىشىلەردىن ئۆزىنىڭ رىسالىتى، ئۆزىنىڭ پەيغەمبەرلىكى، ئۆزىنىڭكى دەۋىتىگە قارىتا بىر نەرسىچۇ ئالمايتتى. دەپ نېمە دېيىشىنى چۈشىنىمىز. بۇنىڭغا قارىتا شۇڭا، بۇنىڭغا قارىتا مانا مۇشۇنداق ئىش قىلغانلارنىڭكى ئۆزى بۇنداق ھالەتتە بۇنداق بىر نەرسە ئېلىشقا ئەسلى مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمما بۇلار ئەمدى بۇ پەيغەمبەر ئەمەس. پەيغەمبەر بولمىغاندىن كېيىن مۇشۇ دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، ئوقۇتۇۋاتقان، ئوقۇۋاتقان، كىتاب تەرجىمە قىلىۋاتقان، تەشۋىقاتلار ئىشلارنىچۇ ئاپىرىۋاتقان، تەشۋىقات ئىشلارنىچۇ قىلىۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا دىنىي تەرەپتە ئوقۇۋاتقان. يەنى دىننى راۋاجلاندۇرىمەن، دىننىڭكى ئۆزىنى ئالىي قىلىمەن، شۇ ئوقۇش ئارقىلىق بۇ ئىلىم بىلەن دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دەيدىغان نەرسىنىڭكى ھەممىسى بۇنىڭ ئۈچۈنچۇ بولىدۇ. مانا بۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇلارنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى شۇ ئىش ئۈچۈن، مانا ئېلىشى كېرەك. ئېلىش كېرەك. ئەگەر بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مەسىلەن، ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا ناھايىتى ياخشى ئالىملىرىمىز بار ئەنە. ھېچقانداق بىر نەرسە ئالماي، ئۆزى ئىشلەپ، ئۆزى تېپىپ، مانا خەق بىر نەرسە قويسىمۇ ئۇنى ئالمايدىغان مۇشۇنداق خالىس، مۇخلىس، ناھايىتى تەقۋا، مۇتتەقى ئالىملىرىمىز بار، كىشىلىرىمىز بار. مانا بۇ ناھايىتى ياخشى ئىش. ئەمما ئۇنداق قىلماي، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدىغۇ ئۆزى بىر ئىشنى قىلالايدۇ، يەرلىك، ئۇ يەردە يېرى بار، بىر نەرسە بار. ئەمما ئۇ ئىشنى قىلماي، مانا باشقا، يەنى ئۇ ئىشنى، مەسىلەن، قىلايسى يوق. يوق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ تۇرمۇشۇمنى باقىمەن دېسە، مانا بالا-ۋاقىلارنى باقىمەن دېسە، ما ئىش قېلىپ قالىدۇ. بۇ ئىش قېلىپ قالسا، ئۇ چاغدا كىم بولىدۇ؟ مانا بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ دەۋەتنىڭكى ئۆزى ئەمەس. مەسىلەن، قۇرئان كۇرسلىرى ۋە ھاكازا نېمىسىدە، قۇرئان كۇرسىدىكى شۇڭا قۇرئان ئۆگىنىشكە ئەجىر ئالسا بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە قارايدۇ. بۇ يەردە قۇرئاننىڭكى ئۆزىنى ئۆگىتىش يا ئىلىم ئۆگىتىش ياكى نېمە قىلىش ئەمەس. چۈنكى بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئۇ ئادەمگە ئۇ دۇنيا ساۋاب بېرىدۇ. بۇنىڭغا ئۇنىڭ نېمە يوق. ئەمما بۇنىڭغا قارىتا مەن ما ئىشنى قىلدىم. ما ئاللا رىزالىقى ئۈچۈن بولدى. ئەمما ما تۇرمۇشۇمنى قامداش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالىمەن دېسە، بۇ نېمە ئۇ دۇرۇس. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى خەلقىمىز ما بۇنى توغرا چۈشىنىشى. بۇ چەلپەكچى بىر نەرسە دېمەي، بۇنى ئاڭلىق چۈشىنىشى كېرەك. ئۇنداق بولسا، ھە، ماقۇل، بۇ ئادەم بۇ ئىشنى قىلماپتۇ. ئەمدى بۇنىڭدىن ئەمدى يامان نىيەتتىكى ئادەم بۇنىڭدىن پايدىلىنىپ كېتىشى مۇقەررەر. بۇنى ئەۋاتىدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇنى توغرا بىر دەرىجىدە بۇنى چۈشىنىپ، مانا بۇ ئاشۇنى قىلىش كېرەك. بولسا ئۇنى قىلماي ياردەم قىلىپ، مۇشۇ ئىشىمىزنى قىلىۋاتىدۇ، دۇنيا ۋە ئاخىرەتتىكى بولغان ئەڭ مەنپەئەتلىك ئىشنى بىز يەتكۈزۈپ، ئۆگىنىپ، ئۆگىتىپ، مانا تەشۋىق قىلىپ يەتكۈزۈپ، مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېيىش ئارقىلىق ھەر ئادەم ئۆزى مەجبۇرىيەت بىلىپ زاكاتتىن ئەمەس، مۇشۇنداق قىلىش كېرەكتى. بۇنداقچۇ قىلمىغاندىكىن، بۇ تەرىپىنىڭكى ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن ئالدىم دېمەستىن، مېنىڭ بۇ تۇرمۇشۇم مانىڭكى نېمە بولدىكەن، بۇنىڭ ئۈچۈن بۇ تۇرمۇش جەھەتتە مەن مانى ئالدىم دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلىمالار بار جەھەتتە نېمە دەيدۇ ئۇنى؟ مەن ئالسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. بابۇ سەدەقەتى ئەلە مەۋالى ئەزۋاجىن نەبىيى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ سەدىقە بېرىشنىڭكى بابىدۇر. دۇرۇس بولۇشنىڭكى، دۇرۇس بولۇش بولامدۇ، بولمامدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى مەۋلالىرىغا. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى مەۋلالىرى. ئەمدى بۇ مەۋلا دېگەن نېمە دېگەن گەپ؟ مەۋالى دېگەن، مەۋلا دېگەن، جەمئىيسى بولىدۇ. مەۋلان دېگەن ئەسلى ۋەلىيە يەلىدىن چىققان، ۋىلايەتتىن چىققان بىر نېمە، ئۇ بىر ئىسىم. بۇ ھېلىقى مەۋلا دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا مەسدەر مىمى بولۇپ، ياكى بولمايدۇ، بىر ئىسىم بولۇپ، بۇنى ئىگە چىقتى. ما ئادەمگە ئەڭ يېقىن ئادەم، ئەڭ بەك، بىر-بىرسىگە تونۇشىدىغان، مۇشۇنداق يېقىن بىر-بىرسى ئىگە چىقىشىپ، بىر ياردەم بېرىپ، مۇشۇنداق قىلىدىغان ئادەم دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مەۋلانىڭكى ئىشلىتىش جەھەتتە ئىككى خىل بولىدۇ. بىرسى يۇقىرى. يۇقىرى دېگەن، يەنى خوجا. يەنى ئۇ قۇلنىڭكى ئىگىسى بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ؟ مەۋلا دەيدىغان ئىشىم بار. ھەم ئاللا تائالانىڭكى بىرسى مەۋلا، يەنى ۋەلى دېگەن مەنە ئېتىبارى بىلەن بۇنى مەۋلا تائالا دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنىسى بار. مەۋلا دېگەن گەپ ئازاد قىلىنغان قۇل. ئازاد قىلغان قۇل دېگەن گەپ. يەنى ما ئادەم ئازاد قىلغان قۇلنى، ما قۇلنىڭكى ئۆزى ما ئادەمنىڭ مەۋلاسى ئىكەن دەيدۇ. دېگىنى، ما ئادەم ما قۇلنى ئازاد قىلدى. چۈنكى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا يېقىنداشلىق بار. دېگەن بۇ ئېتىبار بىلەن تۆپى ۋە تەھتىدىن ئىبارەت ئىككى خىل مەنىدە ئىشلىتىلىدۇ. ئىشلىتىلگەندىن كېيىن، ئەمدى ئىسلام دىنىمىزدا قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىدە بىر ئادەم بىر قۇلنى ئازاد قىلغان بولسا، مانا بۇ قىلىنغان، ئازاد قىلغان قۇلنىڭ ئۆزى ما ئادەمگە نىسبەتەن نېمە دەيدۇ ئۇنى؟ مېنىڭ ئازادكارىم. يەنى ئازاد، مەن ئازاد قىلغان قۇل دەپ ئاتىلىدۇ. بۇ ئېتىباردا ئازاد قىلغان قۇلنىڭ ئۆزىنى مەۋلا دەپچۇ ئاتايدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق دەپ ئاتايدۇ؟ چۈنكى بىر ئادەم بىر قۇلنى ئازاد قىلغان بولسا، شۇ ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى مىراسى ئازاد قىلغان ئادەمگە بولىدۇ. چۈنكى ئادەم ئانى ياخشىلىق ئېتىبارىدا بۇنى ئازاد قىلغاندىكى، بۇنىڭكى ھېچ بولمىدى دېگەندە ياخشى ھۆر يەرگە چىقارغاندىكى، بۇنىڭ قارشىلىقىدا ئۆلۈپ كەتكەندىكى مال-مۈلۈك بىر نەرسە قىلىپ قالغان بولسا، بۇنى قېلىپ قالىدۇ دەپچۇ ئېتىبار قاتارغىچۇ ئالىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالىي تاۋابىئاتلىرىغىچۇ كىردى. چۈنكى، نېمە ئۈچۈن؟ چۈنكى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان ھەدىستە، مانا بىز، مانا ئالى مۇھەممەد سەدىقە يېمەيمىز، سەدىقە ھالال بولمايدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ رىۋايەت قىلىنغان. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالى تاۋابىئاتلىرى كىرىدۇ، شۇ دەيمىز. ئەمدى بەزىلەرنىڭ ئۆزى ياق، كىرمەيدۇ دېگەنلەر بار، بۇ توغرىدا. باشقا ھەدىس كىتابلاردا دېيىلدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەۋلالىرىنىڭكى گېپىچۇ دېمىدى. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازاد قىلغان بىر قانچە قۇللار بار. مەسىلەن، مانا، زەيد ئىبنى سابىت دېگەندەك، مۇشۇنداق نېمىلەر بار، ھارىسە دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، ساھابىلەر بار. بىر قانچە قۇللارنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇنى نېمە قىلغان، ئازاد قىلغان. مانا بۇ گەپنى بۇ يەردە دېمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىدە مانا ئازاد قىلغان قۇل ئازاد قىلغۇچىنىڭكى ئەنپۇسىھىم، ئۇلارنىڭ ئۆزىدىن بولىدۇ دېگەنچۇ ھەدىس بار. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق زاكات دۇرۇس بولمىغان بولسا، مانا مەۋلالىرىنىڭكى ئۆزىگە نېمە بولمايدۇ؟ سەدىقە، زاكات پەرزنىڭ ئۆزىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىدى بۇ، بۇنىڭغا تابىئ بولغاندىكىن. ئەمدى ئاياللارنىڭ ئۆزىدە ھەم ئىختىلاپ بولدى يەنە. يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىزنىڭكى ئۆزى، ئاياللىرىنىڭ ئۆزى ئائىلە تاۋابىئاتلىرىغا كىرىدۇ. ئانداق بولغاندىكىن ئاياللىرىنىڭمۇ قۇلىچۇ نېمە قىلغان، ئازاد قىلغان قۇللىرى بولغان. مانا بۇ ئازاد قىلغان قۇللىرىنىڭكى ئۆزىگە زاكاتنى بەرسەك بولامدۇ، بولمامدۇ؟ بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزى، مانا ئائىلىنىڭكى ئىچىگە كىرمىگەندىكىن ئۇ چاغدا بولىدۇ دەپ قارايدۇ. بەزىلەر ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئائىلە دېگەن، مېنىڭ ئائىلە ۋە ئالى مۇھەممەد دېگەن ئائىلىنىڭ ئىچىگە ئاياللىرىمۇ كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئاندىن بۇنىڭ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن ئازاد، يەنى شۇ ھېلىقى ئازاد قىلغان قۇللىرى، مانا شۇ ئازاد قىلغۇچىنىڭ ئۆزىدىن بولىدۇ دېگەن ھەدىسكە ئاساسەن، ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭكى ئازاد گەردىلىرى بولغان، ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆزىگىمۇ سەدىقە بېرىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ. ئەمدى بۇ 1400 يىلنىڭكى ئالدىدىكى گەپ ئەمدى. يەنى 1430 نەچچىنچى يىلنىڭ ئالدىدىكى ياكى 1400 يىلنىڭ ئالدىدىكى گەپ. مەسىلەن، مەۋلا بىر قانچە ئون يىل ياكى 20 يىل پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن، ئاياللىرى ۋاپات بولغاندىن كېيىن، مەسىلەن، ئەڭ ئاخىرى 500، ھىجرىينىڭكى 60-يىلى ئەتراپىدا، 60 نەچچىنچى يىل ئەتراپىدا ئەڭ ئاخىرقى ئايالى شۇ چاغ ۋاپات بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بولسا، مەسىلەن، ھىجرىيەنىڭكى بىرىنچى، ئىككىنچى ئەسىرگىچىلىك ئۇنىڭكى مەۋلاسى قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قارىتىلغان نېمە ئۇ، بۇ ھۆكۈم ئەمدى. ھازىر ئەمدى بىزنىڭكى دەۋرىمىزدە 1400 يىلدىن كېيىن يا 1300 يىلدىن كېيىن ھازىرقى ئەھۋالدا يوق بۇ ئىش. شۇنداق بولسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلغان، بۇنىڭغا قارىلغان دەپ ئوقۇيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد ئىبن ئۇپەير. دېدى ئۇسەيد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ۋەھب، ئىبن ۋەھب بولسا يۇنۇس، يۇنۇس بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب. ھەدىس بايان قىلىپ ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا. مانا بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس. تاپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۆلۈك قوينى. كى بېرىلدى ئۇ ئۆلۈك قوينى مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مەۋلاسى ئۈچۈن. سەدىقىدىن، يەنى زاكاتتىن بېرىلگەن بىر ئۆلۈك قوينى نېمە قىلدى؟ تاپتى. بۇنىچۇ تاپتى. تاپقاندىن كېيىن دېدى پەيغەمبەر. ئەمدى مانا شۇ ھەدىستە مەن مەيمۇنە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايالى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەۋلاسى بولغان بىر ئايال باركەن. ئازاد قىلىۋاتقان بىر قۇل ئايال. شۇ قۇل ئايالغا زاكاتنىڭكى ئۆزىنى بۇنىچۇ بېرىپتۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىدىكەن. بىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، چۈنكى ئايال باشقا رىۋايەت ئۆزىدە مۇشۇنداق ئەۋەتكەنتى، ۋاي كىمنى دېدى، بالانى دېدىم دېگەن مەزمۇندا نېمە بار ھەدىس بار. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭغا قارىتا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدىكەن؟ بۇنى بىلىدىكەن. بىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر ئۆلۈك، قانداق بولدى؟ بەرگەن ۋاقتىدا ھال نېمە ئۇ تىرىك. ئۇنىڭدىن كېيىن قانداق ئۆزلۈكىدە ئۆلۈپ قالدى، بىر كېسەل بولۇپ ئۆلۈپ قاپتۇ. مۇشۇنى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەللا ئىنتەپەئتۇم، ھەللا ئىنتەپەئتۇم بىجىلدىھا. مانا بۇ ئۆلۈپ كەتكەن قوينىڭكى تېرىسىدىن مەنپەئەت ئالساڭ بولماسمىتى؟ ھەللا دېگەن تەھرىج. مانا مەنپەئەت ئالساڭ بولمامدۇ؟ بۇنداق ھەممىنى ئاپىرىپ ئۆلدى، ئۆلۈپ كەپتۇ دەپ تاشلىۋاتقۇچە. دېگەندىن كېيىن دېدىلەر، جەزمەن بۇ قوي ئۆلۈك بۇ. ئۆلۈك بولغاندىكىن بۇ ئۆلۈك دېگەن نەرسە نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىكىن بۇنى ئىشلىتىشكە بولمايدۇ دەپ چۈشىنىپتۇ ئەمدى بۇلار. چۈشەنگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھارام دېگەن گەپ شۇ، ھارام قىلىنىشى گەپ شۇ بولسا ھارام بولدى. بۇنى يېيىش. بۇ ئۆلۈپ قالغان قوينىڭكى گۆشىنى يېيىش ھارام بولدى. ئەمما بۇنىڭكى تېرىسىدىن مەنپەئەت ئېلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس بۇ؟ ھارامچۇ ئەمەس. بۇنى ئىشلىتىڭلار دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەۋلالىرى بولغان، ئاياللىرىنىڭكى مەۋلالىرى بولغان مۇشۇنداق زاكاتنىڭكى ئۆزىنى بەرسە نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زاكاتتىن بېرىلگەن مەيمۇننىڭكى مەۋلاسى بولغان ئايالغا مانا بېرىپتۇ. ھوي، بولمايتتى، بۇ نېمىشقا بەردى، بۇنىڭغا ياندۇرۇۋاتسۇن دېمىدى. دېمىگەندىكىن، ھە، دېمەك، مۇشۇ ھەدىستە چىقىدىكىن، ئانداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىغا، مانا مۇشۇنداق ئاياللىرىنىڭكى ئازاد قىلغان، ئازادكار بولغان نېمىلىرىنىڭكى ئۆزىگە، مانا شۇ قۇللىرىنىڭكى ئۆزىگە زاكات نەرسە بەرسەك نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ بۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئايەتتە دېگەندەك، بۇ دۇرۇس ئەمەس. يەنى مەۋلانىڭ ئۆزى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەۋلا دېگەن ئۆزىنىڭكى بولىدۇ دېگەن ھەدىس بار. ئەمما ئۇنىڭدىن باشقا ئالىملار بولىدۇ دەيدۇ. بۇ زادى ئۇ پەيغەمبەر، شۇ 1200، 300 يىلنىڭ ئالدىدىكى گەپ ئەمدى. ھازىر ئەمدى مەۋلا بارمۇ، يوقمۇ، بىز ئۇقمايمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەكەم، ھەكەم بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن، ئەسۋەدتىن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن ئائىشە ئىرادە قىلدى، شۇكى سېتىۋالغاي بەرىرىنى ئازاد قىلىش ئۈچۈن. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى جىق كېلىدۇ. بۇنىڭكى سەنەدىمۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ھەم مەتنىسىمۇ بىرسىنىڭ ئۇزۇن، بىرسىنىڭ قىسقا، بىزنىڭ نورمال مۇشۇنداق ھالەتتە شۇ كېلىدۇ. بۇنىڭكى يەنە تەپسىلاتى تۆۋەنكى نېمىلەردە، مەزمۇنلاردىچۇ كېلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بەرىرە دەپ بىر قۇل بولغان. بۇ قۇلنىڭكى ئۆزىنى، بۇ مۇشۇ قۇل بولغان ئاياللارنىڭكى مۇشۇ مەسىلىسى ئۈچۈن، مۇشۇ ئايالنىڭ مەسىلىسى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان رىۋايەتتە ناھايىتى ھېلىقى ئوخشىمىغان شەكىلدە رىۋايەت. بۇنىڭدا ھۆكۈم ناھايىتى جىق چىقىقلىق. شۇڭا ھەر كىتابنىڭ ئۆزىدە، مەسىلەن، قۇل ئازاد قىلىش ۋە ھاكازا دېگەن گەپ جىق چىقىدۇ. مۇشۇ تالاق مەسىلىسى، قۇلنى تالاق قىلىش قانداق بولىدۇ دېگەنلىكتە. ۋە ئىرادە قىلدى. بۇ بەرىرە دېگەن ئايالنىڭكى مەۋلالىرى. يەنى بۇ بەرىرە دېگەن ئايالنىڭكى مەۋلالىرى، بۇ يەردە مەۋلا دېگەن تۇغقانلىرى، ئىگىلىرى دېگەن گەپ. ئاتا-ئانىلىرى دېگەن گەپ. شۇنىڭكى شەرت قىلغايلار ئۇلار بۇنىڭكى ۋەلاسىنى. ئەمدى بۇ ئائىشە مەن ئازاد قىلغاي، ئازاد قىلاي. ئازاد قىلغاندىن كېيىن مەن مەۋلاسى ماڭا بولىدۇ دېگەن گەپ. دېگەندىكىن بۇنى بالا، نېمە، ئائىلىسى ئۇقۇپ، ياق، ئۇنداق بولسا بۇنى ئازاد قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاپات بولغاندىن كېيىن بۇنىڭكى قېلىپ قالغان مىراسنىڭكى ئۆزى. مانا ئاشۇ بىزنىڭ تۇغقانلىرىمىزغا كىم تۇغقان قېلىپ قالسا شۇ بولىدۇ. مۇشۇ شەرت قىلسا، ئاندىن كېيىن، ئائىشە مۇشۇنداق ئازاد قىلسۇن دەيدۇ، دەپ مۇشۇنداق تۇرۇۋالىدىغان گەپ. بۇ تۆۋەندە ھەم تەپسىلىي كېلىدۇ. شەرت قىلدى دەيدۇ. شۇڭا بىلەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن پەس، مانا دېدى ئائىشە، مانا ئەمدى دېدىم دەپ باشقا ھېكايە، مەن دېدىم دېگەن گەپ بىر رىۋايەت بار. شۇڭا بىلەن ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ گەپنى دېدى. مۇشۇ بەرىرىنى ئازاد قىلايسەن، بۇنىڭكى ئاتا-ئانىلىرى، ۋاي، ئۆلگەندىن كېيىن ۋالاسىنىڭ ئۆزى ماڭا بولسۇن دەپ، بىزگە بولسۇن دەپ، مۇشۇنداق دەپ تۇرۇۋالدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىز ئۇنى سېتىۋېلىڭ. سېتىۋېلىڭ. جەزمەن ۋەلا، يەنى ئۆلۈپ كەتكەندىن كېيىنكى ئۇنىڭكى مىراس بولغان نەرسىنىڭ ئۆزى كىم ئازاد قىلغان بولسا، شۇنىڭ بولىدۇ. ئىسلام دىنىمىز ھۆكۈم مۇشۇ، دېدى. شۇ ئۇنى دېدى ئائىشە. ۋە كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر گۆشنى كەلتۈردى. كەلتۈرگەندىكى دېدىم مەن، بۇ ئانداق بىر نېمەسىكى، بۇنى بەرىرىگە تەسىنە سەدىقە قىلىنىپتۇ، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە لاھا سەدەقەتۇن ۋە لەنا ھەدىيەتۇن، دېدى. مانا بۇ بەرىرە ئۈچۈن سەدىقە بوپتۇ، بەرىرە زاكات بوپتۇ. ئەمما ۋە بىز ئۈچۈن، بەرىرە بىز ئۈچۈن بەرگەندىن كېيىن، ئەمدى ئۇنىڭدىكى مۈلۈك يۆتكەلگەندىن كېيىن، بۇ ئېتىبارەن بىزگە ھەدىيە بوپتۇ، يەنى نەپلى بوپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەكېلىڭ گۆشنى يېسەكچۇ بولىدىكەن، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى مەن ئاياللىرىنىڭكى، مەۋلالىرىنىڭكى ئۆزىگە زاكاتنى بەرسەك نېمىكەن؟ مۇشۇ ئىككى ھەدىسكە ئاساسەن ئىمام بۇخارىي قاتارلىق، مانا ئىمام ئەھمەد قاتارلىقلار بۇنىڭ ئۈچۈن ئاساس قىلىدۇ. مانا بۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەپ مۇنداق قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ھېلىقى، بۇ تۈگىگەن بىر مەسىلە، ھازىر بۇنى نېمە قىلىشنىڭ ھاجىتى يوق. ئەمما بۇنى خەۋەردار بولۇپ قېلىش كېرەك. بۇ جىق پايدا بولىدۇ. بابۇن ئىزا تەھەۋۋەلەتىس سەدەقەتۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى يۆتكەلسە سەدىقە. يەنى سەدىقە قىلىنغان ھېلىقى سەدىقە ئۆزىنىڭكى جايىدىن يەنە بىر تەرەپكە نېمە قىپتۇ؟ سەككىز ئورۇن دەيلى ئەمدى. غېرىب، نېمىگە، مىسكىن، پەقىر، قەرزدار، دەيلى، ئاللا يولىدا ئىش قىلىۋاتقان دېگەنلىدەك، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى. مانا مۇشۇ كىشىلەرگە بىر زاكات بېرىپتۇ. زاكاتنى بەرگەندىكى، دېمەك، شۇ زاكاتنىڭكى ئۆزى بۇ ئادەمگە، يەنى ئۆز جايىغىچە تەگدى. ئۇ ئادەم مۇلكى بولدى دېگەن گەپ بولىدۇ. ئۇ ئادەمنىڭ مۇلكى بولغاندىكىن، ئەمدى بۇ ئادەمدىن كېيىن، ئاندىكى بۇ ئادەم قوپۇپ، بۇنى ئاندىكى يەنە بىر بايغا بېرەمدۇ ياكى باشقا ئادەمگە بېرەمدۇ، قانداق بەرسە ئۆزىنىڭكى مۇلكىغا ئايلىنىپ كەتتى. مۇلكىغا ئايلىنىپ كەتكەندىكى بۇنىڭدىن كېيىن زاكات بەرگەن ئادەم، زاكات ئالغان ئادەمگە قوماندانلىق قىلىپ، ئانداق قىلسا، مۇنداق قىلسا دېيەلمەيدۇ. چۈنكى ئۇ ئادەم ئانىڭ ھەققى، ھەققى بولغان ھەققىنى بېرىۋەتتى. قانداقكى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ھەققىگە، مال-مۈلكىگە مۇداخىلە قىلىش ھەققى بولمىغاندەك، مانا بۇ ئادەم ھەرقانچە نېمە بولۇپ كەتسىمۇ، ئانى ئالغان ئادەم مېنىڭ پۇلۇم دەپ ئۇنداق چۈشىنىۋالسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئادەم مۈلكى بولغاندىكىن مۇداخىلە قىلىش ھەققىچۇ يوق. مۈلكى يوق بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن زاكاتنىڭ ئۆزى ئۆز سەككىز ئورۇن ۋە شەخسكە يېتىپتۇ. يەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۇ زاكاتنىڭ ئۆزىنى مانا قانداق قىلساق مانا بولىدۇ. ئۇنى يۆتكەلگەندىن كېيىن يەنە زاكات ھالەتتە قالامدۇ يا قالمامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن يۆتكەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنى ئۇ ئادەم يەتكەن، تەگكەندىن كېيىنلا ئۇ زاكاتقا تۈگەيدۇ. ئا ئادەم ما بەرگەن ئا پۇلنىڭ زاكىتىمتى يا دېسەك تۈگەيدۇ. چۈنكى ما بەرگەن ئادەمگە نىسبەتەن ئۇ زاكات، ئالغان ئادەمگە نىسبەتەن ئۆزىنىڭ ھەققىنى ئالدى. شۇنىڭ ئۈچۈن يۇقىرى دېگەندەك، مېنى زاكات بەردىم دەپ مىننەت قىلىش ۋە شۇنىڭدەك ئۇنىڭغا رىيا قىلىش، ئۇنىڭغا ئازار بېرىشتىن ئىبارەت بولغان نەرسە قىلىپ قالغان بولسا، زاكات بەرگەن ئادەم قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمگە نىسبەتەن ئەگەر پەرز زاكات بولغان بولسا، ساۋاب بولمايدۇ. ئەمما ئادا بولىدۇ. ئەمما خەير ئېھسان قىلىشتىكى زاكات نەپلى بولغان بولسا، ساۋاب بولمايدۇ، ساۋابنى دەپ قىلىدۇ يەنى. ھېچ ساۋاب بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن زۇرەي، دېدى ئۇ يەزىد. ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد، خالىد بولسا ھەپسە بىنتى سىرىندىن رىۋايەت قىلدى بۇ ئادەم. بۇ ئايال بولسا ئۇممۇ ئەتىيەتىل ئەنسارىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ ئەتىيە. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەمنىڭ قېشىغا كىردى. كىرگەندىن كېيىن پەيغەمبەر دېدى، ھەل ئىندەكۇم شەيئۇن دەپتۇ. ئايا سىلىنىڭ قېشىڭلاردا، سىلىدە بىر يەيدىغان نەرسە بارمۇ دەپتۇ. ئەمدى پەيغەمبەر بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ھەل ئىندەكى دېمەپتۇ. بۇ يەردە ھۆرمەتلەپ ئۆزىنىڭكى ئايالىنى سىلە دەپچۇ دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، ياق. مېنىڭ قېشىمدا بىر نەرسە يوق. مەگەر بىر شەيئىكى مېنى ئەۋەتكەن ئىدى ئۇنى بىزگە نۇسەيبە. مېنى ئانداق بىر قويدىنكى، بۇ قوينىڭكى ئۆزىنى مېنى ئەۋەتىلگەن. مانا ئۇ نېمىدىن ئىدى؟ سەدىقىدىن ئىدى. سەدىقە قويدىن نۇسەيبىگە ئەۋەتكەن پەرز. زاكات قوينىڭكى ئۆزىدىن نۇسەيبىگە ئەۋەتكەن بىر قوي بارتى، ئۇ قوينىڭ ئۆزىنى نۇسەيبە بىزگە ئەۋەتىپتۇ. شۇ بار، دېدى. دېگەندىن كېيىن، ئەمدى ئائىشەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى بىلىدۇ-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق زاكات بىر نەرسە ئالسىچۇ بولمايدۇ دەپ. بولمىغاندىن كېيىن، نۇسەيبىگە ئەۋەتكەن زاكات قوينىڭكى ئۆزىنى، بۇ ئائىشەمگە ئەۋەتكەندىن كېيىن، ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېس بولمايدىكەن دەپ چۈشىنىپ، يوق دەپتۇ. پەقەت بولسا مۇشۇ نەرسە بار دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن بۇ زاكات، يەنى بۇ قوينىڭ ئۆزى يېتىپتۇ ئۆزىنىڭكى ئەسلى لايىق ئورنىغا. ئۆزىنىڭ لايىق ئورنىغا نېمە قىپتۇ؟ يېتىپ بوپتۇ. ئانداق بولغاندىكىن، زاكاتنى ئۆزى، نېمە، نۇسەيبىنىڭكى ئۆزى، مانا، غېرىب، مىسكىن، پەقىر بولغاندىكىن، ئۆزىنىڭ ئورنىغا يېتىپ بوپتۇ، شۇنى ئورنىغا، بەرگۈچى ئادەمگە نىسبەتەن پەرز بولسىمۇ، زاكات بولسىمۇ، ئېلىپ بولغاندىكىن ما ئادەمنىڭ زاكات بولمايدۇ ئۇ. ئۆزىنىڭ ھەققىنى ئالغان بولىدۇ. ئۇنداق بولغاندا ئۆزىنىڭ ھەققىنى ئالغان بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئايالنىڭ ئۆزى بىزگە يا سىزگە ئەۋەتىپتۇ، ئەۋەتكەندىكى بۇ زاكات تۈگىدى. ئايالنىڭكى نەپلى ھالەتتە ئۆتكەن بىر ھەدىيەسى بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن ئەكېلىڭ، باشقا رىۋايەتتە بۇنى نېمە قىلسام بولىدۇ؟ بۇنىچۇ يېسەم بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇنىڭغا ئاساسەن زاكات ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى ئورنىغا بولۇپ بولغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىككىنچى بىر يەرگە يۆتكىلىپ قالغان ئۆزى يوقىتىدۇ، ئۇنىڭ ئەسلى يوقىتىدۇ. ئۇ باشقا ھالەتتە شۇ بولىدۇ. بۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن مۇسا. دېدى يەھيا، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ۋەكى. دېدى ۋەكى، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا قاتادە، قاتادە بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مېنى كەلتۈرۈلدى بىر گۆشنىكى، ئۇنى بەرىرىگە سەدىقە قىلىنغان ئىدى. ئەمدى ئەنەسنىڭكى بۇ رىۋايەت. مانا بەرىرە دېگەن ئايالغا سەدىقە قىلىنغان گۆشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ قانداق بولىدۇ يا رەسۇلاللا، يېسىلە بولامدۇ، ئالمايلى بۇنى دەيدۇ ئەمدى. چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خىزمەتكارى ئىدى، يەنى 10 يىل خىزمەت قىلغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋە ئەلەيھا سەدەقەتۇن. بۇ بەرىرىگە سەدىقە بوپتۇ، زاكات. لېكىن بۇ بىز ئۈچۈن ھەدىيە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىز يېسەكچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ۋە دېدى ئەبۇ داۋۇد، خەۋەر بەردى بىزگە شۇبە، شۇبە دېدى، شۇبە بولسا قاتادىدىن. ئاڭلىدى قاتادە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنچۇ ئاڭلىدى. يەنى ما ھەدىستىكى مەتنى ئوخشاش ئىككى رىۋايەتتە. ئەمما ئوتتۇرىدىكى راۋى نېمە قىلمايدۇ؟ رىۋايەتتىكى كىشىگە نېمىكى بىر-بىرسىگىچۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغىلى شۇما گەپنى قىلىپ قويۇشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. بابۇ ئەخزىس سەدەقەتى مىنەل ئەغنىيائى ۋە تۇرەددۇ فىل فۇقارائى ھەيسۇ كانۇ دەيدۇ ئەمدى. بۇ سەدىقىنى بايلاردىن ئېلىنىدۇ، ئېلىنىش ۋە ئۇنى پەقىرلەرگە قايسى جايدا بولسۇن، ئۇنىچۇ قايتۇرۇشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر. ئەمدى بۇ يۇقىرىدا ئوقۇلغان ھەدىسنىڭ بىر پارچىسى. ئانداق بولغاندىن كېيىن سەدىقىنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز؟ سەدىقىنىڭكى ئۆزىنى سەككىز ئورۇندىن ئىبارەت بولغان مانا ئورۇن بار. ئۇنىڭكى بىرسى فۇقارا ۋە نېمە مەساكىن. ئۇنداق بولغاندىكىن زاكاتنىڭكى ئۆزىنى بايلاردىن ئالىدىكەنمىز، باي بولۇش كېرەك دەپ ئۇنى شەرت قىلدۇق، نىسابقا يەتكەنمىز، باي بولىدۇ يەنى. باي بولغاندىكىن ئۇ چاغدا بۇ زاكات بۇ يەرگە ئالىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ زاكاتنى نەگە بېرىمىز؟ دېسە، مانا پەقىرلەرگە بېرىمىز. پەقىر ئەمدى ئىمام بۇخارىينىڭكى بۇ پەقىرلىككە بەرگەن ۋاقىت ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز زاكاتنى نەدىن ئالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكاتنى ئېلىنغان شۇ كىشىنىڭكى ئەتراپى ياشاۋاتقان مەھەللە، رايون، ناھىيە دېگەن ئاشۇ يەردىكى كىشىلەرگە شۇ، ئاشۇ يەردىكى باينىڭكى سەدىقىسىنىڭ ئۆزىنى زاكىتىنى شۇ يەردىكى ئاشۇ ئادەملەر ئالاقە قىلغان شۇنىڭكى ئىچىدە ياشاۋاتقان كەمبەغەل مىسكىنلەرگە نېمە قىلىمىز؟ بېرىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئۇ يەردىن باشقا يەرگە يۆتكەشكە بولمايدۇ. بولماي، ئۇ چاغدا ئەگەر بۇ يەردە بىر ئېھتىياج يۇقىرىراق يەر بولۇپ قالغان بولسا ياكى بۇ يەرنىڭ ئېھتىياجى ئانچە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى شەھەرنىڭ سىرتىغا، ما ئادەمنىڭكى ياشاۋاتقان دائىرىسىنىڭ ئىچىگە سىرتقا مۇنداق بىر يۆتكىسە ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ، بولمىسا بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام بۇخارىي قاتارلىق بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، شۇنىڭدەك ھەنىپىي مەزھەپنىڭكى، مانا زاكاتنىڭكى ئۆزىنى ئېلىپ، مەن شۇ زاكاتنى ئالغان شۇ باي، شۇ باي بولغان كىشى بەرگەن كىشىلەرنىڭكى ئەتراپى، رايونى، مەھەللىسىدىكى ئىنسانلاردىن شۇ ئىچىدىكى كەمبەغەل، مىسكىن شۇ جايغا بېرەمدۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭكى سىرتىدىكى ئۇنىڭدىن باشقا يەرگە بېرەمدۇ؟ ئۇ چاغدا بولۇۋېرىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بۇنى نېمە قىلمىدى؟ شەرتچۇ قىلمىدى. ئۇ نېمە دېدى؟ فۇقارا، مەساكىن، ۋەبنى سەبىل ۋەل غارىمىن دېدى ئەمدى. ۋە فى سەبىلىللا دېدى. دېگەندىكى بۇ ئادەمنىڭ شۇ ئۆزىنىڭ ئەتراپىدا دېمىدى. يا ئۇنداق دېمىگەندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن نەگىلا بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بىزچۇ قارايمىز. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى بولىدۇ دەپ قارىساقمۇ، لېكىن ئەڭ ياخشىسى قانداق قىلىش؟ شۇ باي بولغان ئادەمنىڭكى زاكىتىنى بىز ئېلىپ، مەسئۇل بولغان كىشىلەر ياكى ئۆزى تارقىتىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئالدى بىلەن ئۆزىنىڭكى تۇغقانلىرى، يەنى زاكات ۋاجىپ بولمايدىغان تۇغقانلىرى، ئۇنىڭدىكى قولۇم-قوشنىلىرى، ئۇنىڭدىكىچۇ شۇ ئۆزىنىڭكى مەھەللىسى ياشاۋاتقان، مانا رايوندا، مەھەللىسىدە ياشاۋاتقان شۇ يەردىكى كىشىلەرگە قارايدۇ. ئۇ يەردىن ئېشىپ قالسا، ئاندىن كېيىن يۇقىرىچۇ باشقا يەرگىچۇ يۆتكەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ياخشى. ئەسلى مۇشۇنداق قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بايلاردىن ئېلىنىدۇ ۋە ئۇلارنىڭكى كەمبەغەللىرىگە بېرىلىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى كەمبەغەللىرى، بايلارنىڭ كەمبەغەللىرى بار. باي بولغان يەردە ياشىغان ئاشۇ كىشىلەرنىڭكى ئارىلىشىپ ياشايدىغان كەمبەغەللەر بار. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگىچۇ بېرىمىز دېگەن نېمە چىقىدۇ بۇ يەردە؟ گەپ چىقىدۇ دەيمىز ئەمدى. دەپ مۇشۇنداق چۈشىنىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە زەكەرىيا، دېدى ئىسھاق، يەھيا ئىبنى ئابدۇللا ئىبنى سايفىدىن. بۇ كىشى بولسا ئەبى مەبەد ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەۋلاسى بولغان ئەبى مەبەدتىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم مانا ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن ئۇ كىشىنى يەمەنگە ئەۋەتكەن ۋاقتىمىزدا تۆۋەنكى گەپنى شۇ دېدى. ئەمدى يۇقىرى بىر قانچە قېتىم ئۆتتى، ئەمدى يەنە ئۆتۈۋاتىدۇ. جەزمەن سەن يەنە كېلىسەن بىر قەۋمگىكى ئەھلى كىتاب. يەنى ئۇ كىتابنىكى ئەھلى بولغان، يەنى مۇشرىك، دىنسىز ياكى كىتاب چۈشمىگەن بىر قەۋم ئەمەس. كىتاب چۈشكەن نېمە، كىملەر ئۇلار؟ يەھۇدىيلار دەيدۇ. شۇ، يەنى ئاساسەن ئۇلار يەھۇدىيلىتى دەپ قارايدۇ بەزەنلەر. ياق، يەنى خىرىستىيانلارمۇ بارتى دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنى ئەھلى كىتابنىڭكى ئۆزى، يەنى يەمەن خەلقىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەھلى كىتابكەن. شۇ يەرگە كېلىسەن، قاچانكى سەن ئۇ يەرگە كېلىپ كەلسەڭ، سەن ئۇلارنى بىرىنچى بولۇپ، مانا ئاللا تائالادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر دېگەنلىككە گۇۋاھلىق بېرىشكە چاقىر. بۇ يەردە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەنگە ئەۋەتكەن ۋاقتىدا قازى قىلىپ ئەۋەتتىمۇ ياكى ۋالىي قىلىپ ئەۋەتتىمۇ؟ بۇنىڭدا نېمە باركەن؟ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا قىلغان مۇشۇ مۇھەددىس ئالىملارنىڭ قىلغان رىۋايىتىگە ئاساسەن ئوخشىمىغان كۆز قاراشچۇ باركەن. ئەمدى ئۇ يەردە سەن كەلگەن ۋاقتىڭىزدا ئۇ يەرگە بىرىنچى بولۇپ دەۋەت قىلغان نەرسەڭچۇ شۇ. بۇنى قارىغان ۋاقتىڭىزدا قازى قىلىپ ئەۋەتىپتۇ ئەمدى، ۋالىي. ئەگەر ئۇلار سەن ئۈچۈن شۇنىڭغا بويسۇنۇپتۇ. ھاي، بىز گۇۋاھلىق بەردۇق. ۋاي، بىز مۇئمىن، مۇسۇلمان، بىز شاھادەت بەردۇق، ئاللا بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر دېگەن بولسا، ئۇلارغا خەۋەر بەرگەنكى، جەزمەن ئاللا ئۇلارغا ھەر كېچە-كۈندۈزدە، ھەر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز نېمە قىلدى؟ پەرز قىلدى. بۇنى بىلدى. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭ دەۋىتى ئاساس مانا مۇشۇنىڭغا باغلىنىدۇ. ئەگەر ئۇلار مانا شۇڭا ساڭا بويسۇنۇپتۇ. ھە، دېگەندە بەش ۋاق نامازنى ئوقۇيمىز دەپ ئوقۇپتۇ. ئوقۇغان بولغاندىن كېيىن سەن ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا شۇنداق خەۋەر بەرگەنكى، جەزمەن ئۇلارغا، ئۇلارنىڭكى بايلىرىدىن، ئۇلارنىڭكى بايلىرىدىن نېمە قىلىپ، سەدىقە ئېلىنىپ، مانا ئۇ سەدىقىنىڭ ئۆزى ئۇ بايلارنىڭكى كەمبەغەللىرىگە. ھۇم دېگەن زېمىن نەگە يانىدۇ؟ مۇشۇ ئىختىلاپ بار. مانا ئۇ بايلارنىڭكى كەمبەغەللىرىگە قايتۇرۇلىدۇ. يەنى بايلارنىڭ نەدە بولغان بولسا، بايلارنىڭ كەمبەغەللىرى بولىدۇ، ئۆزىدىن تۆۋەن، مانا ئېھتىياجى بار، شۇ يەرگە قايتۇرۇلىدۇ. سەن بۇنى بىلدۈر، دېدى. ئەمدى مۇشۇ يەردە ئەلا پۇقارائىھىم دېگەن زېمىننىڭكى ئۆزى ئەغنىياغا يانىدۇ. ئەسلى كۆرۈنۈشتە. بەزى ئۆلىمالار باشقا ھەدىسىگە ياق، ئەغنىيا ئىشلەر مۇسۇلمانلار بولىدۇ، ئاندا نەگە ئاپارساق بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما ھەدىسنىڭكى زاھىرىغا ئاساسەن شۇ يەردىكى بايلارنىڭكى كەمبەغەللىرى بار. مانا شۇ يەرگە قايتۇرۇلىدۇ دەپ خەۋەر بەر. ئەگەر ئۇلار ساڭا بۇنىڭغا دەۋەت قىلسا، بۇنىڭغا ئىجابەت قىلغان بولسا، سەن ساقلانغىنسەن، زاكاتنى ئېلىش جەريانىدا ئۇلارنىڭكى ئېسىل ماللىرىدىن ساقلان. يەنى مېنىڭكى ھوقۇقۇم بار، مەن ۋالىي ئانداق بولغاندىكىن دەپ، زاكات بېرىدىغان ئادەمنىڭكى ماللىرىنىڭكى تازا ئوبدىنىنى تاللاپ، ئۇنداق ئالىدىغان ئىشنىچۇ بۇنى ساقلاپ قال. بۇ مۇۋاپىقچۇ ئەمەس، دېدى. ۋە ساقلانغىنسەن، ئۆزۈڭنى قوغدىغىنسەن مەزلۇمنىڭكى دۇئاسىدىن. مەزلۇمنىڭكى ساڭا دۇئا قىلىپ، بىر ئادەم زۇلۇم قىلىپ قويۇپ، مانا بۇ ئوبدان نەرسىنى ئېلىۋېلىپ ياكى ئوشۇق ئېلىۋېلىپ ياكى ئۇنى نېمە قىلىپ، بۇنداق بىر ئادەمگە زۇلۇم قىلىشتىن ئىبارەت بۇ كىشىنى نېمە قىل؟ ساقلا. مانا ئەگەر بۇ كىشىنىڭ ئۆزى شۇنداق دۇئا قىلىپ قالسا، ئۇ چاغ دۇئا نېمە بولىدۇ؟ مەزلۇم دۇئاسى ئىجابەت بولىدۇ. چۈنكى جەزمەن شەن، مانا بۇ مەزلۇم بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق پەردە يوق. ھېچقانداق پەردە يوق بولغاندىكىن، بۇ مەزلۇم بولغان كىشى شۇنداقلا دۇئا قىلسا، دۇئا سېنى شۇ تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەم، بولۇپمۇ باشلىق بولغان، مەسئۇل بولغان، ۋالىي بولغان ئادەمگە بۇ بەك مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمگە زۇلۇم قىلىپ قويۇپ، كىشىنىڭ ھەققىنى، ئوبدان مالىنى ئېلىپ، ئۇ چاغدا قاقشىتىپ، ئۇنداق قىلىشنى ساقلىنىپ قال، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا ئىسلام دىنىمىزنىڭكى، مانا كىشىلەر بىلەن ئوتتۇرىسىدا بولغان مۇئامىلە مۇشۇ. مۇنچە نېمە قىلمايدۇ ھازىرقى زالىم ھاكىمىيەت. ئالا، تۇتا، ئۇرا، سولا دەپ ساقچىسىنى ئەۋەتىش ئارقىلىق ئۇلارنى كىچىككىنە بىر ئىش قىلىپ بولغۇچە ئۇرۇپ، سوقۇپ، ئاشۇنداق سولاپ، مانا، بىرنى ۋارجىرىپ، جارقىرىتىپ، ئاشۇنداق شۇ ئىشنى شۇ قىلىدۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا مانا ياشاۋاتقان يەرنىڭ ئۆزى بەك ئېغىر. مانا ھەر خىل نەرسە بار. ئەمما يەنە باشقا يەردىمۇ بار. ئىسلام دىنىمىزنىڭكى پىرىنسىپى مانا ۋالىي بولغان، مەسئۇل بولغان كىشىلەرگە مانا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى، دەۋىتى مانا نېمىسى بۇ، چاقىرىقى بۇ. ھېچقانداق بىر ئادەم زۇلۇم قىلىشقا بولمايدۇ. زۇلۇم قىلىشقا بولمايدۇ. بۇ زۇلۇم قىلىشنىڭ ئۆزى مانا قانداق بىر جەھەتتە زۇلۇم قىلىپ ئاچچىق كەلگۈدەك بۇنداق بىر ھالەتتە قالدۇرۇشقا بولمايدۇ. ھەممە نەرسە نېمىسى ئادالەت ئۈستىدە بولۇشىچۇ كېرەك. ئەمدى مۇشۇنداق قىلىمەن دەپ ئادالەتنىڭ ئۈستىدە تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ قارشى چىقىشقا ھەمچۇ بولمايدۇ. ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى دەپ. مانا، بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، زاكاتنىڭكى ئۆزىنى كەمبەغەللەرگە بېرىدىكەنمىز. مانا بۇ يەردە كەمبەغەللەرگە بېرىمىز دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ يەردە زېمىر ئۇلارنىڭ كەمبەغەللىرىگە بايلارنىڭكى. يەنى شۇ باينىڭ ئۆزىدىن ئالغان بولسا، باينىڭكى ئۆزىنىڭ كەمبەغەللىرى بار. شۇنىڭغا بېرىمىز دەيدۇ بەزىلەر. بەزىلەر ئىمام بۇخارىيدەك ئادەم نەگە بەرسۇن دەپ، بۇ يەردە زېمىرنىڭ ئۆزى مانا مۇنداق بولسىمۇ، لېكىن بۇ ئام. مۇسۇلمانلارنىڭكى نېمىسىگە؟ بايلىرىغا. مۇسۇلمانلارنىڭ بايلىرى بولغاندىكىن مەيلى ئۇ ئادەم زاكات بەرگەن بايلارنىڭ قېشىدىكى مۇسۇلمانلار بولسۇن، باشقا مۇسۇلمان ھەممىسىچۇ بەرسەكچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە چىققان، ئۇ مۇشۇنداق زاكات بېرىدىغان، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئالدى بىلەن زاكاتنىڭكى ئۆزىنى ئۆزىمىزنىڭكى مەھەللىسىنىڭكى ئىچىدە ياشاۋاتقان شۇ يەرگە بېرىمىز. ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قاتقان ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدىكى بۇنىڭغا بېرىمىز. ئەگەر ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدىن تېشىپ قالسا، ئاندىن بولمىساق ياكى بەك مۇھىمكەن، ئۇ چاغدا ئۇ يەرگىچۇ بېرىمىز. مانا بۇ پىرىنسىپنىڭكى ئۆزىنى بىزچۇ تونۇشىمىزچۇ كېرەك. ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىقىپ تۇرۇپ، ئۇ چاغدا بۇنى بەرمەيمەن، باشقا ئادەمگە بېرىمەن، مانداق قىلىپ، ئۇنداق بېرىمەن، بەرمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى سىزنىڭكى شەخسىيىتىڭىزگە باغلىق ئەمەس. قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دېگەن بولسا شۇنداق قىلىسىز. شۇنداق مەيلى ئۇ مىللەتنىڭ ئۆزى سىزگە ئاز قىلسىمۇ مەيلى، مەيلى نېمە قىلسىمۇ مەيلى. مۇشۇنداق سىز ئۆزىڭىزنىڭكى نەپلى سەدىقىڭىزنى ئۆزى ئاندىكى بەرسىڭىز مەيلى باشقا يەرنىڭ ئۆزىگە. ھە، مەن مىللەتكە نېمە قىلمىغانتى، ماڭا مۇشۇنداق ئەسكىلىك قىلدى، نېمە قىلدى دەپ ئولتۇرۇپ ئۆزىڭىزچە. ئەمما زاكات بولغان پەرزنىڭ ئۆزىنى ئۇنداق قىلىشقا بولمايدۇ. قۇرئانى كەرىم مانا نېمە دېگەن بولسا شۇ يەرگە بېرىسىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق قانداق تەلىمات بەرگەن بولسا شۇ يەرگىچۇ بېرىسىز. نېمە دەپتۇ؟ ئالدى بىلەن ئۆزىڭىزگە يېقىن، سىزنىڭ ئىچىدە ياشاۋاتقان، شۇ مەھەللىڭىزدە ياشاۋاتقان كىشىلەرگە بېرىسىز دەپتۇ، شۇ يەرگىچۇ بېرىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنداق كىشىلەرنىڭ ئۆزى زاكاتنىڭكى ئۆزىنى، مانا ئۇ مىللەت، ئۇ يەر، بۇ يەرگە، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىز مۇستەقىل ۋە ھەرىكەت ئېلىپ بارىمىز دەيدىكەنمىز، مۇستەقىل ھەرىكىتىنىڭ ئۆزىنى. مانا مۇشۇنداق ھەرىكەتتە، مانا مۇشۇ بىزنىڭكى بالىلىرىمىزنىڭكى ئۆزى ھازىر بولۇپمۇ چەت ئەللەرنىڭ ئۆزىدە بەك دىنسىزلىشىش، ئەخلاقسىزلىشىش ۋە ئۆزىنىڭكى ۋەتىنى ۋە مىللىتىنى مانا، نېمە قىلىپ كېتىدىغان، مانا، ئۇنتۇلۇپ كېتىدىغان بىر خىل ھالەت بار. ئۇنىڭ ئۈچۈن دىنىمىزنى ئاساس قىلغان ھالەتتە بولغان مۇشۇنداق ئورۇنلارغا بېرىشىمىزچۇ كېرەك. ئەسلى زاكاتتىن باشقا يەنە خەير ئېھسان بولسا بۇنى بېرىش كېرەك. ئەمدى بۇنى ئالدىنقى دەرسىمۇ ھەم نېمە قىلدى، بۇنى دېيىلدى ئەمدى. بابۇ سەدەقەتىل ئىمامى ۋە دۇئائى ساھىبى سەدەقەتى. ۋە قەۋلىللاھى تائالا، خۇز مىن ئەمۋالىھىم سەدەقەتەن تۇتەھھىرۇھۇم ۋە تۇزەككىھىم بىھا ۋە سەللى ئەلەيھىم. ئىننە سالاتەكە سەكەنۇن لەھۇم. مانا بۇ ئىمامنىڭ سالات ئوقۇشنىڭكى بابىدۇر ۋە ئىمامنىڭكى دۇئا قىلىشنىڭكى بابىدۇر. سەدىقە بەرگەن كىشىنىڭكى ئىگىسىگە. سەدىقىنىڭ ئىگىسىگە ئىمام نېمە قىلىدۇ؟ مانا دۇئا قىلىدۇ. دۇئا قىلىش نەرسە نېمە؟ ئەۋزەل ئىش. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب بۇ دەيدۇ. ئەمدى خوش. زاكاتنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ زاكاتنى بەرگەن ئادەمنىڭ ئۆزى ئۆزى ئەمەس، مانا بىز نەچچە قاتار دېگەندەك، ھەم قۇرئانى كەرىمدە ۋەل ئامىلىن دېگەن ئايەتكە ئاساسەن، ئىسلامىي دۆلەت بەركەتكەن ئورۇنغا بېرىدۇ. ئورۇنغا بەرگەندىن كېيىن بۇ ئورۇننىڭ ئۆزى يىغىدىغان ۋە تارقىتىدىغان ئورۇن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن زاكاتنىڭكى ئۆزىنىڭ شۇ ئورۇنغا ئەكەلگەن ۋاقتىمىزدا، مانا ئىمام، يەنى دۆلەتنىڭكى رەئىسى ياكى ئۇنىڭغا نائىب بولۇپ، ئاشۇ كومىتېتنىڭكى ئۆزىدە، ئاشۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە ئىش قىلىۋاتقان بولسا، بۇنىڭكى مەسئۇلى. مانا قانداق قىلىدۇ؟ زاكات ئەكەلگەندە دۇئا قىلىدۇ. دۇئا قىلىپ، دۇئانىڭ ئۆزى، ئەي ئاللا، بۇ ئادەم ئۈچۈن مېنى تېخىمۇ زىيادە قىلسىلا، مېنى تېنى ساغلام قىلسا، ھىدايەت قىلسا، ئىمان مۇستەھكەم قىلسا، داۋاملىق مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان قىلسا دېگەن دۇئا. ۋە ئۇنىڭدىن باشقا، بۇنداق دۇئانىڭكى ئۆزى، مانا ئاللا رازى بولسۇن، ئاللا سىزگە ھەسسىلەپ بەرسۇن دېگەنلىكتەك دۇئا. مانا مۇشۇ دۇئانى قىلىش بۇ نېمە؟ ناھايىتى ئوبدان. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇ ئايەتتە ئالغىن سەن، يا مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇلارنىڭكى ماللىرىدىن سەدىقىنى ئالغىنكى، بۇ سەدىقە ئۇلارنى پاكلايدۇ ۋە ئۇلارنى پاكىز قىلىدۇ. مانا ئۇلارنىڭكى روھىي ھالىتىنى، روھىي پىسخىللىق، پىششىقلىق دەيدىغان بىر خىل كېسەللىك ھالەت بار. مانا قەتئىي بەرمەيدىمەن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ زاكاتنى سەن ئۇلاردىن ئالساڭ، بۇ روھىي، يەنى كېسەللىك مىكروبتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئۆزى نېمە قىلىدۇ؟ زاكاتنىڭ ئۆزى پاكىزلەيدۇ. ۋە شۇنىڭدەك ئۇلارغا سالات يوللا. بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبەرلەردىن كەپ نىسبەت بېرىپ، پەيغەمبەرلەرنىڭ سالاتى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى نېمە دەپ چۈشىنىمىز؟ دۇئا دەپ چۈشىنىمىز. شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە سالاتۇل ئىمامى ۋە دۇئائىھى دەپ، دۇئادى، سالاتتىكى دۇئانى تەپسىر قىلىپ قويۇشى شۇ. بۇ يەردىكى سالات ئىمامنىڭكى زاكات بېرىمەن دەپ كەلگەن ئادەمگە دۇئا قىلىش كېرەك دەپ نېمە ئۇ مەنىنى بىلدۈرۈشى شۇڭا، سا ۋە دۇئاھى دەپچۇ دەپ قويدى. بۇ يەردىكى سەن ئۇلار ئۈچۈن سالات قىل. ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئەسلى سالات دېگەن گەپ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ھەققى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىنناللاھە ۋە مەلائىكەتەھۇ يۇسەللۇن دېگەندەك مۇشۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇتچۇ يوللاشچۇ كېرەك. بۇ دۇرۇت دەيمىز. بۇنى بىز پەيغەمبەرلەر تەرىپىدىن كەلگەن بولسا، بۇ دۇئا. مانا ئىنسانلار تەرىپىدىن كەلگەن بولسا، زىكىر، تەسبىھ، ئاللا تائالا تەرىپىدىن رەھمەت دېگەن مەنىنىچۇ ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە ئۇلارغا سالات يوللا دەپتۇ. سالات يوللا دېگەن دۇئا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سالات دېگەن لەپزىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، يەنى پەيغەمبەرلەردىن باشقا كىشىگە ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى قارىتا ئۆلىمالىرىمىز، مانا، ئەسلى سالاتنى پەيغەمبەرلەرگە ئىشلىتىمىز، ئۈممەت تەرەپتىن. شۇڭا ئۈممەت تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان دۇئانىڭ ئۆزى سالات دەپ ئاتىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن سالاتنىڭكى ئۆزىنى، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەرلەرگە دېيىشىمىز كېرەك. ئەمما پەيغەمبەرلەردىن باشقا، مانا، ساھابە، ئەھلى ئىلمى، تابىئىن دېگەن بۇ ئادەملەرگە باشقا كىشىلەرگە ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمما ئىشلىتىشكە كېلىپ قالسا، ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالات يوللايمىز. ئۇنىڭدىن كېيىن ئالىي تاۋابىئاتلىرى، ئۇنىڭدىن كېيىن ۋە مەن تەبىئەھۇم بى ئىھسان ئىلا يەۋمىددىن دەپ مۇنداق بىر شەكىلدە مۇشۇ تەرتىپ بىلەن بولسا، ئۇنىڭدىن كېيىن سالات دەپ دۇئا قىلساق، ئۇ چاغدا بولىدۇ. بولمىسا بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇئا يوللىماستىن، ئاپىرىپلا ئاندىن كېيىن ئاللاھۇممە سەللى ئالا ئالى پۇلانىن، پالان پۇكانى دېسەكچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھايات ۋاقتىچۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بولىتتى. ئۆزىنىڭكى ھەققىنى نېمە قىلغاندىكىن ئۇ بولىتتى. مەسىلەن، ھازىر كېلىدۇ، مۇشۇنداقچۇ دېگەنتى دەپچۇ چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە ئىمامنىڭكى دۇرۇت يوللاش ۋە دۇئا قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى شىئە بىلەن خاۋارىج، يەنى شىئە بىلەن راۋاپىزنىڭكى، شىئە، راۋاپىز ۋە ئەھلى سۈننىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مۇشۇندىن پەرقلىنىدۇ. مانا، شىئەلەر نېمە دەيدۇ؟ بارلىق دۇئا قىلغان ۋاقتىدا ئاللاھۇممە سەللى ئالا ئالى مۇھەممەد دەپ قويىدۇ. مەيلى ماشىنا چىقىرى، مەيلى ئاپتوبۇس چىقىرى، بىر ئىش بولسا دۇرۇت، سالات، سالات دەپ قويىدۇ. دېگەنلىرىنىڭكى ئۆزى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى بولۇپ ئۆزى 12 ئىمامى بار. مۇشۇنىڭغا دۇئا قىلىدىغان نەرسىنى بۇلار سالات دەپ ئاتىلىدۇ. بۇ خاۋارىج، يەنى راۋاپىز، شىئەدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭكى بۇ بەلگىسى. بۇ بەلگىسى بولىدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇتنى شۇ يەرگە يوللايمىز. ئەمما ئۇنىڭغا باشقا كىشىگە يوللاپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يوللاپ تۇرۇپ، ئۇندىن كېيىن يوللىساقچۇ بولىدۇ. باشقا كىشىلەرگە بۇ تەلەپپۇزنىڭ ئۆزىنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ھەپس، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە بولسا ئەمردىن، ئەمر بولسا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفادىن. دېدى ئابدۇللا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قەۋم ئۆزىنىڭ سەدىقىسىنى ئېلىپ كەلگەن بولسا، دەيتتى، نېمە دەيتتى؟ اللهم صل على آل فلان دەيتتى. شۇنىڭ بىلەن مېنى ئېلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ ئاتام ئۆزىنىڭ سەدىقىسىنى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەن ۋاقتى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اللهم صل على آل أبي أوفى. ئەبى ئەۋفانىڭكى ئالىلىرىگە. بۇ يەردە ئالىنىڭكى ئۆزى ئەرەب تىلى تەپخىم دەيدۇ، يەنى بۇنداق ئادەت بار، ئەكىرىپ قويىدىغان، ئەمما ئۇنىڭ مەنىسى ئىرادە قىلمايدىغان. ئەسلىدە، ئى ئاللا، ئەبى ئەۋفاغا رەھمەت قىلسا دېگەن گەپ. بۇ يەردە ئالى دېگەن گەپ بۇ يەردە بۇنىڭ مەنىسى ئېيتىلمايدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئالىنى دېيىشنىڭكى ئۆزىدە ئەبى ئەۋفانىڭكى ئالىلىرىگە مەن رەھمەت قىلسىلا، مەغپىرەت قىلسىلا دېگەن گەپنىڭ ئۆزى بالىۋاقىلىرى قىلىش بىلەن بىرلىكتە ئۆزىگىمۇ قىلسىلا دېگەن مۇنداق بىر مەنىنى ئاساس قىلىپ چۈشۈرۈپ مۇنداقچۇ دەيدۇ دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. شۇ مەقسەتتە مۇشۇنداق دېيىشى مۇمكىن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زاكاتنى ئېلىپ كەلگەن ئادەمگە مۇشۇنداق دۇئا قىپتۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ دۇئاغا ئاساسەن بىز دۇئاچۇ قىلىپ قويۇشىمىزچۇ كېرەك. بۇ نېمىشقا؟ زاكات بەرگەن ئادەم كۆڭلى خوشۇپ قالىدۇ. شۇڭا ئاللا تائالا نېمە دېدى قۇرئانى كەرىمدە؟ إن صلاتك سكن لهم. چۈنكى سېنىڭكى دۇئايىڭ ئۇلارنىڭ قەلبىنى ئارام ئالغۇزىدۇ دەيدۇ. كۆڭلى خوش بولۇپ، ۋاي، مەن دۇئاسىنى ئالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياكى چوڭ ئادەم دۇئاسىنى ئالدىم دەپ خوشۇپ قالغان گەپ. مانا بۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇڭا دۇئا قىلىپ قويۇشىمىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ مانا زاكات بەرگەن ئادەمگە ئالغان ئادەملەرنىڭكى دۇئا قىلىپ قويۇشتىن ئىبارەت بولغان بىر ئاداب، ئەخلاق مانا بۇ. باب ما يستخرج من البحر. بۇ بىر نېمىسى بابىكى چىقىرىلىدۇ ئۇ نەرسىنى دېڭىزدىن. دېڭىزدىن چىقىرىلغان نەرسىلەر بار، مەھسۇلاتلار. مانا بۇ مەھسۇلاتلارنىڭكى زاكىتىنى قانداق قىلىمىز؟ بۇنى شۇ ئۈستىدىكى باب دەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى بابنىڭ ئۆزىدە مانا بىر ئادەمنىڭكى مېلى بولامدۇ، مەسىلەن، تېرىقچىلىق يەردىن چىققان نەرسە بولامدۇ، مەيلى چارۋىچىلىق نەرسە بولامدۇ، يا باغۋەن بولامدۇ، ياكى سەي-كۆكتات تېرىيدىغان ئادەم بولامدۇ، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بەركەتكەن زاكاتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىچۇ بېرىدۇ. ئەمدى بۇنىڭدىن باشقا مانا دېڭىزدىن ئىبارەت بولغان نەرسە بار. يەنە بىرسى، يەنى تەسىردە چىقىدىغان نەرسە. بۇنىڭغا قارىتا نېمىنى بېرىدۇ؟ قانداق قىلىدۇ؟ بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى نېمە؟ بۇ يەردە ئەمدى دېڭىزدا چىققان نەرسە. دېڭىزدىن مەيلى نېمە چىقىدۇ؟ مەسىلەن، ئەمبەر چىقىدۇ، ئەمبەر جىق دېيىلىدۇ. ياكى مەرۋايىت چىقىدۇ، مەيلى گۆھەر چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەيلى بېلىق چىقىدۇ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دېڭىزدا چىقىدىغان نەرسە ناھايىتى جىق بولۇپ كەتتى. دېڭىز مەھسۇلاتلىرى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن چىقسا، بۇنىڭغا نېمىنى بېرىمىز؟ زاكات بېرەمدۇ ياكى خۇمۇستىن ئىبارەت بولغان غەنىيمەتنى قاتارىدا ھېسابلىنىپ، بەشتىن بىرىنى دۆلەتكە بېرەمدۇ، قالغىنىنى ئۆزى ئىشلىتەمدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، يوق، ئەمەس، ئەنبەر رىكاز ئەمەس. يەنى ئەنبەرنىڭ ئۆزىنى بىلمەيمىز، رىكاز. بۇ يەردە ئەمدى شۇ رىكاز دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەردە ئەسلى تۇرۇپ قالدى دېگەن مەنىنىڭ ئۆزىدە، بۇ لۇغەت مەنىسى، بۇنىڭكى شەرئىي مەنىسى بۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ قالىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەن ھەدىستە رىكازدا بەشتىن بىرى بار دەيدۇ. رىكاز دېگەن نېمە؟ رىكاز دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ بىلەن باشقىلارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە رىكاز دېگەن مەدەن. مەدەن بولۇپ، يەنى يەرنىڭكى تەھتىدىن چىقىدىغان بايلىق. بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىدۇ. باشقىلار رىكاز دېگەن، يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، كاپىر دەۋرنىڭ ئۆزىدە يەرنىڭكى تەھتىگە كۆمۈلۈپ قويغان ئالتۇن، كۈمۈش. بۇنى رىكاز دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىكى بۇ يەردە، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەنبەر. ئەنبەر دېگەن نېمە؟ مانا دەيدىكى، بۇ ئەنبەر دېڭىز تاشلىۋالىدىغان، دېڭىزدىن چىقىدۇ، دېڭىز قۇرغاققا تاشلىۋالىدىغان بىر نەرسە دەپ مۇشۇنداق نېمە قىلدى، تەپسىر قىلدى ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىكىن، ئەنبەردىن ئىبارەت بولغان نەرسە دېڭىزدا چىققاندىكىن، دېڭىزنىڭ ئۆزى ئىرازى بولمىغاندىكىن، ئۇنىڭدىن بەشتىن بېرىشچۇ يوق. ئۇنى بەشتىن بىرى بېرسە بېرىمىز. ئۇنىڭدىن كېيىن بەشتىن بىرى ئىسلامىي دۆلەتكە بېرىدۇ. ئاندىن كېيىن قالغىنى ئۆزى ئىشلىتىدۇ دەيدىغان گەپ يوق. ئۇ تاپقان ئادەمنىڭ ئۆزى ئومۇمىي نېمە؟ مۈلۈك. ئومۇمىي مۈلۈك بولغاندىن كىمنىڭ قولى باشتا تەگكەن بولسا، ئۇ شۇنىڭكى مۈلكى بولغان بولىدۇ. دەيدۇ ئىبن ئابباس. يەنى ئىمام بۇخارىي مۇشتاقچۇ قارايدۇ. ۋە دېدى ھەسەن، ئەمدى ھەسەننىڭكى گېپى ئۇنىڭغا ئوخشىمايدۇ. دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. ئەنبەردە ۋە مەرۋايىتى باردۇر، بەشتىن بىرى بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ئىبن ئابباس ئاشتاق دېدى، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ھەر قانداق بىر ئادەم دېڭىزدىن ئەنبەر ۋە ئۇنىڭدىن باشقا مەھسۇلات، شۇنىڭدەك مەرۋايىت بار، ئىككىسىنى ئالىدۇ. مۇشۇنداق بىر نەرسە چىققان بولسا، مانا بۇنىڭغا قارىتا ئۇ ئادەم شۇ چىققان نەرسىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىسىگە بېرىدۇ. ھازىر ئىسلامىي دۆلەت قانداق قىلىدۇ؟ مانا ئوبدان يەرگە بېرىدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن قالغان تۆت ھەسسىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ مەسىلەن، 100 توننا چىققان بولسا، 100 توننىڭكى ئۆزىنى، بەشتىن بىرى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، تۆتتىن بىرى. تۆتتىن بىرى بولسا، ئەمدى 25 بولىدۇ. يەنى 20 توننىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلەتكە بېرىپ، 80 توننىنىڭ ئۆزى، ئۆزى ئىشلىتىدۇ، 80 كىلونى. مانا مۇنداقچۇ بولىدۇ. دەپ، مانا ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. ۋە گەپ شۇ ئەمەستۇر، قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا رىكازدا بەشتىنچۇ بىر قىلدى. يەنى رىكاز دېگەن نېمە؟ مانا ھازىر چۈشىنىمىزگە ئاساسەن، يەنى يەرنىڭكى تەھتىدە چىقىدىغان بايلىق بىزنىڭ ھەنىپىي مەزھەپكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسە بەشتىن بىرچۇ بېرىلىدۇ دېدى. ئۇ ئىككى ئەمەس، مانا، ئەمەس، ئانداق بىر نېمەسىگە يېتىلىدۇ، ئۇ نەرسىگە سۇدا. سۇدا يېتىلغان، دېڭىزدا ئۆسۈپ يېتىلغان نەرسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىكاز بۇ يەردە شۇ قىلمىدى. بۇ يەردە قىلمىغاندىن كېيىن دېڭىزدا چىققان نەرسە نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بەشتىن بىر نەرسىنى ئېلىشچۇ يوق. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئاتايدۇ. ئەمدى ئەنبەر دېگەن نېمە؟ ئەنبەر دېگەن ھەممىمىز بىلىمىز، ھازىر تېبابەتتە ئىشلىتىدىغان ناھايىتى قىممەت بولغان ئىپادە، كېيىن قالسا ئەڭ نېمە بولغان، مانا مۇھىم بولغان بىر نەرسە. بۇنىڭكى چىقىشنىڭكى ئۆزى، بەزىلەر دېڭىزنىڭ ئۆزىدە بىر ئۆسۈملۈك بار، بىر نەرسە بار، مۇنداق چىقىدۇ، ئانداق چىقىدۇ دەيدۇ. بەزىلەر بىر دېڭىز ياشايدىغان بىر ھايۋان بار، بۇنىڭكى چىقىدىغان نەرسە دەيدۇ. بۇنى ھازىر ئەمدى بۇنى، ھازىر ئىنسانلار بۇنى بىلىدىغان بولۇپ كەتتى ئەمدى. مەرۋايىت دېگەن نېمە؟ مەرۋايىت دېگەن سەدەپ نېمىسىدىن چىقىدۇ، يوغان ئىككى نەرسىنىڭكى ئۆزىدە ئوتتۇرىسى، بۇنى چىققان نەرسە نېمە؟ ئۇ مەرۋايىت. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئىككى خىل كۆز قارىشى باركەن. بىرسى ئىبن ئابباسنىڭكى كۆز قارىشى، يەنە بىرسى ھەسەن بەسرى رەھمەتۇللانىڭ كۆز قارىشى. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارىي ئىككى كۆز قارىشىنىڭ ئارىسىدا ئىكەن. يەنى ئاساسەن بۇنى كەلمەيدۇ دەپچۇ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. چۈنكى ئىبن ئابباسنىڭ سۆزىنى باشتا، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭ سۆزىنى كېيىن كەلتۈردى. ئۇنداق بولغاندىكىن، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭدا بەشتىن بىرىنى بېرىدىكەن، ئىبن ئابباس بەشتىن بىرىنى بېرىشچۇ يوقكەن. مەسىلە شۇكەن. ۋە دېدى لەيس، ھەدىس بايان قىلدى ماڭا جەپەر ئىبن رەبىيە، بۇ كىشى بولسا ئابدۇراھمان ئىبن ھۇرمۇزدىن، بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرەدىن، ئەبى ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇنداق دەپ جەزمەن، مەن بىر ئادەم بەنى ئىسرائىلدىن سورىدى بۇ ئادەم، بەزى بەنى ئىسرائىلدىن شۇنى سورىدىكى، مانا ئۆتنە بېرىپ تۇرسۇن، ئۇ ئادەم ئۇنىڭغا 1000 دىنار ئۆتنە بېرىپ تۇرسۇن دەپ سورىدى. سورىغاندىن كېيىن شۇڭا بۇ ئادەم، سورالغان ئادەم، بۇ سورىغان ئادەمگە 1000 دىنارنىڭ ئۆزىنى شۇ قەرز شۇ بېرىپ تۇردى. قەرز بېرىپ تۇردى. شۇ قەرز بېرىپ تۇرغاندىن كېيىن بۇ ئادەم شۇڭا قەرز ئالدىم مەن 1000 لىرا بولغاندىن كېيىن ئانداق بولما تىجارەت قىلىمەن دەپ بۇ ئادەم دېڭىزغا چىقىپ كەتتى. شۇڭا كەتتى، ماقۇل دەپ ماڭدى، نېمە بولدى، پالان ۋاقىت شۇنىڭ بولدى. بولغاندىن كېيىن دېڭىزغا چىقتى بىر كۈننىڭ ئۆزىدە. شۇڭا تاپالمىدى بۇ ئادەم بىر مىنىدىغان كېمە تاپالمىدى. ھەم شۇ پالان ۋاقىتقىچە بېرىپتۇ دەپتىكەن، ماقۇل دەپ ۋاقىت توشقان ۋاقتىدا ھەم دېڭىزغا ئۇ تەرىپىدىكەن. شۇڭا بۇ ئادەم كېپىپ، ئەمدى مەن مۇشۇ پۇلنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىرىپ بېرەي دېسەم، دېڭىزدا بىر كېمە يوق. شۇنى شۇ تاپتى. شۇڭا ئالدى بۇ ئادەم بىر ياغاچنى. ياغاچنى ئالغاندىكىن بۇ ئادەم بۇ ياغاچنى ئويدى دەيدۇ. ئويۇپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ياغاچنىڭ ئىچىگە 1000 دىنارنى تىقتى. كىرگۈزدى دەيدۇ. 1000 دىنارنىڭ ئىچىگە تىقىپ، يوغان بىر ياغاچنى ئېلىپ ئويۇپ، شۇنىڭ بىلەن چوق قىلدى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ياغاچنىڭ ئىچىگە ئويۇلغان، ھېلىقى ياغاچنىڭ ئىچىگە تىقىلغان ھېلىقى 1000 دىنار ئالتۇننىڭكى ئۆزىنى بۇ دېڭىزغا نېمە قىلدى؟ ئاتتى. دېڭىزغا نېمە قىلدى؟ بۇنى ئاتتى. ئەمدى مەن كېمە يوق، ئانداق بولغاندىكىن مۇشۇ دېڭىزنىڭ ئۆزى مۇشۇنداق ئاپارسۇن دەپ، ئاشۇنداق ئېتىپتۇ، تەۋەككۈل دەپ. شۇنىڭ بىلەن چىقتى، ئانداق بىر كىشىكى قەرز بەرگەن ئادەم چىقتى. ھە، پالان ۋە كىشى پۇكۇن ۋە كۈنگىچىلىك ما ئادەم دېگەنتىم، ئانداق بولغان دېڭىزنىڭ ئۇ تەرەپكە كېتىپتىكەن، ھازىر بېرىدۇ دەپ بۇ ئادەم ئىشىنىپ ئاشۇنداق چىقتى. چىققاندىن كېيىن شۇنداق بۇ ئادەم بىر ياغاچ بىلەن بىللە، ھېلىقى ياغاچ بىلەن. شۇ ئۇلار ئالدى بۇ يەردە بۇ ياغاچنى ئۆزىنىڭكى ئەھلىگە ئوتۇن ئۈچۈن ئېپتۇ. ۋاي، ئەمدى تەييار بىر ئوتۇن كېپتۇ، قالايلى دەپ. شۇ بىلەن باش زەكەر ھەدىس. ئوتۇن قارىغاندىكى ئۆيگە ئەكەلدى. ئۆيگە ئەكەلگەندە بالىۋاقلار ئاپىرىپ بۇنى يېرىپ قىلسا، بۇنىڭدا ئوتتۇرىدا بىر ئالتۇن چىقىپ قالدى. ئالتۇن چىقىپ قالدى، 1000 دىنار. ۋوي، بۇ قانداق ئىشتۇ دەپ بۇ ئادەم ئاپىرىپ، ئاندىن كېيىن بىر بەزى رىۋايەتتە بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ قەغەزنى ئاپىرىپ يەنە ئۇ ئادەم بىر ئەۋەتتى. سەن مۇشۇنداق يا بىر يەر كىم مۇشۇ كېيىن كېلىپ بۇ ئادەم ئۇچقۇچىدىكەن. ئۇچقاچقاندىن كېيىن مەن مۇشۇنداق مۇشۇنداق ئىش بولدى دېگەندىن كېيىن سەن شۇ يەرلىك پۇلنى سەن ئەۋەتكەنمىدىڭ دەيدۇ. ھە، ھە دېگەندىن كېيىن ھە، ئۇنداق بولسا مەن ئالدىم دەيدۇ. يەنى ئۇ دەۋردىكى ئىنسانلار شۇنداق بىر نېمە ئىكەن، شۇنداق ساداقەتمەن، ۋاپادار كىشى ئىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا چېچىۋىدى بۇ ئادەم، تاپتى ھېلىقى ياغاچنىڭ ئۆزىنى چېچىۋىدى، يەنى يېرىپ ئاشتاق قىلدى، ھېلىقى مالنى تاپتى دەپ قالغان ھەدىسنى ئاندىن كېيىن نېمە قىلدى، رىۋايەتچى قىلدى. ئانداق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي دېڭىزدا چىققان بىر نەرسە بوپتۇ. ئۇ نېمە؟ ئا ئادەمنىڭكى ئېتىۋاتقان ياغاچ، ياغاچنىڭ ئىچىدىكى ئالتۇن. ئالتۇن بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئۇنداق مۇنداق دېمەپتۇ. يەنى دېڭىزدا چىققان نەرسىنىڭ ئۆزى كىم تېپىپ ئالغان بولسا، مەيلى ئەنبەر تاپامدۇ، مەيلى بېلىق تاپامدۇ، قالغان مەھسۇلات تېپىپ ئالامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چىققان نەرسىنىڭكى ئۆزىدىن بۇنىڭ بەشتىن بىرى يوق. دەيدۇ ما ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىكىن دېڭىزدا چىققان مەھسۇلاتنىڭ ئۆزىدە ھېچقانداق نەرسە بولمايدۇ. بەرمەيمىز دەيدۇ. ئەمما دېڭىزدا چىققاندىكى ئۆزىدە ھازىر زاكات مەسىلىسى ئۆزىدە يىل كېلىدىغان زاكاتلار بار. مانا يۇقىرىدا بىز دېگەندەك ئاشۇ پۇل، چارۋا مال دېگەن ئىدۇق. بۇ نېمە ئۈچۈن بۇنداق بىر يىلنى قىلسا تۆت مەۋسۇم بولغاندىكىن تۆت مەۋسۇمنىڭ ئۆزىدە بۇ ماللارنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلسا پايدا ئالسۇن. پايدا ئالغاندىكىن ئالغان پايدىنىڭ ئۆزى زاكاتى بەرسۇن. ئۇ چاغدا بۇ ئېغىر كەلمەيدۇ دەپ ئىسلام دىنىمىز بىر يىل بەرگۈچى شۇ. ھازىرقىدەك ھەر ئايدا بېرىڭ دېمەيدۇ يەنى. بۇ شۇ. ئەمما ھەر ئايدا بۇنىڭ دېمەيدۇ. ئەمما يەنە بىر نەرسە بار. ئۇ نەرسە نېمە؟ بەشتىن بىرى مۇشۇنداق يەرنىڭ تەكتى چىققان نەرسىنىڭ ئۆزى. بۇ نەرسىنىڭ ئۆزى چىققان ۋاقتىدىكى ئۆزىدە ئۇنىڭدا ئېلىش. بۇنىڭ يىلچۇ كەتمەيدۇ. بۇنىڭ نېمە كەتمەيدۇ؟ يىلچۇ كەتمەيدىغان گەپ. يىل كەتمىگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئالغان چىققان چاغدا بېرىدىغان گەپ، يەنىكى ئىچىدە چىققان ئالتۇن، كۈمۈش، مەسىلەن، ئالتۇن چىقامدۇ، كۈمۈش چىقامدۇ ياكى قىممەت باھالىق تاش چىقامدۇ، قانداق بىر مېتال چىققان بولسا، مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى زاكىتىنى ئۆچتە، مانا بەشتىن بىرىنى چۈ بېرىدىغان گەپ دۆلەتكە. بەشتىن بىرىنى بەرگەندىكىن ئۇنىڭدىكى قانداق قىلىدۇ؟ دۆلەت ئۇ چاغ خەزىنىسى قويۇپ، دۆلەتكە قىزغان مەمۇر، ئىشچىلىرىنى، مەسىلەن، ئەسكەرلەرنىڭكى ۋە ھاكازا ئىشلىرىنىڭكى ئۆزى دۆلەت ئىشلەۋاتقان ئادەم مائاشىنى بېرىدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بۇنى چۇ ئالىدىغان گەپ. ئەمدى بۇنىدا چىققان مەھسۇلاتتا يىل كەتمەيدۇ. چۈنكى ئۇ نەقلى كەلگەن بولغاندىكىن ئۇنى پايدىلىنمايدۇ، تەنلا پاي بولىدۇ. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزى مەسىلەن، دېڭىزدا چىققان نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، دېڭىز مەھسۇلاتى ۋە ھاكازا تىجارەت ئۈچۈن قىپتۇ. تىجارەت ئۈچۈن قىلغان بولسا، ئۇنى نەق ئالدىما، ئۇنى ئالغان چاغدا بەرمەي، ئۇ چاغدا ساتقان ۋاقتى ئۆزىدە سېتىپ بولغاندىن كېيىن پۇللارنىڭ ئۆزىدىن، قوشقان يا پۇل قوشۇپ، ئاندىن كېيىن بۇنىڭكى 2.5% زاكاتنى بېرىدۇ، ئۇ تىجارەت مال بولىدۇ. بۇ تىجارەت مالىچۇ بولىدىغان گەپ. بۇنىڭغا بۇنداقچۇ بېرىدىغان گەپ. بابۇن فىررىكازى ئەل خۇمۇسۇ. مانا بۇ ھەدىس. رىكازى باردۇر، بەشتىن بىرى بار. بەشتىن بىرىچۇ بار. ئەمدى رىكاز دېگەن نېمە دېگەن گەپ؟ رىكاز دېگەن بىر يەردە ئۇزۇن مۇددەت تۇردى دېگەن مەنىدە بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى بۇ كۆز قارىشىچە، يەنى رىكاز دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئىچىدە چىققان كاپىرلارنىڭكى قىلىپ قويغان دەپنە ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە ئەمدى رىكاز دېگەن، يەنىكى ئىچىدىن چىققان، ئاللا تائالا ئەسلى يارىتىپ، مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، ئۇنىڭدىن باشقا نېفىت، ھەر خىل قىممەت باھالىق مېتاللار بار. ئۇنىڭدىن باشقا قاش تېشى بار. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بىز نېمە دەيمىز؟ مەدەن، يەنى مەدىن. دېڭىزدا ئەسلى ئاللا تائالا ياراتقان بۇ نەرسە دەيمىز. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىدىمۇ ئۇنىڭ چىققان نەرسىنىڭكى بەشتىن بىرىنى بۇ ئادەم بىر يىل توشقانچە كەتمەيدۇ بۇنىڭدا. مانا دەرھال بېرىدۇ، بەشتىن ئەمەس، 500,000 كوينى چىققان بولسا، 100,000 كوينى بېرىۋېتىپ، ئاندىن 400,000 كوينى ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى تىجارەت قىلامدۇ يا ئۆزى ئىشلەپ تىجارەت قىلغان بولسا، تىجارەت ماللىرىنىڭكى ئۆزى سېتىپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ پايدىسى قوشۇپ، ئۇنىڭ ئۈچۈن زاكىتى بېرىدىغان گەپ. مانا مۇنداقچۇ قىلىدۇ دەيمىز. دېدى مالىك ئىبنى ئىدرىس، يەنى ئىمام مالىك ۋە ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھىلەر، رىكاز جاھىلىيەتنىڭكى دەپنىسىدۇر. بىز ئۇنداق دېمەيمىز، ھەنىپىي مەزھەپ، مەدەن دەيمىز. رىكاز جاھىلىيەت، يەنى كۇپۇرلارنىڭكى، يەنىكى تەختىگە كۆمۈپ ئاتقان ئالتۇن، كۈمۈشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى بىز رىكاز دەيمىز ئەمدى. دەيدۇ. مەيلى، ئۇنىڭ ئېزى بولامدۇ، جىق بولامدۇ، ئۇنىڭدا باردۇر بەشتىن بىرى بار. بۇنىڭ نېمە بار؟ ئۇنىڭ بەشتىن بىرىچۇ بار. ۋە ئەمەس دەيدۇ ئىمام بۇخارىي، مەدىن رىكاز ئەمەس. ئىمام ھەنىپىي مەزھەپكە دېۋاتىدۇ ئەمدى. مەدىن رىكازچۇ ئەمەس. رىكاز بولمىغاندىكىن، بۇ مەدەننىڭ ئۆزى رىكاز بولمىغاندىكىن، ئۇ يەنىكى ئىچىدە چىققان بايلىقنىڭ ئۆزىدە بەشتىن بىرىچۇ بولۇشچۇ، بېرىشچۇ يوق. ئۇنى بەرمەيدۇ دەيدۇ. ۋە جەزمەن ئىدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭ مەدەندە باردۇر، جۇبار بار دېدى. يەنى مەدەن نېمە؟ مەدەندە ھېچقانداق بىر نەرسە بېرىلمەيدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ رىكازنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى مەدەننىڭ رىكازى بولغاندىكىن، مەدەندىن چىققان يەر ئاستى بايلىقنىڭ ئۆزىدىن ھېچقانداق نەرسە بېرىلمەيدۇ دەيدۇ. ۋە رىكازدا باردۇر بەشتىن بىرى بار. رىكازنىڭ ئۆزى بەشتىن بىرى بولغاندىن، رىكازنىڭكى كاپىرلار ئۆزى يەنى تەھدىتكە كۆمۈپ قويغان مۇشۇنداق نەرسە بولغاندىكىن، ئۇنى مۇسۇلمانلار تېپىپ ئالسا، ئاندىن كېيىن بۇ رەسمىي ئىسلام، كاپىرلارنىڭ بىر ئالامىتى ئىكەن. ئۇ چاغدا بۇنىڭكى بەشتىن بىرىنى بېرىدۇ. مەسىلەن، قەدىمىي شەھەر بىر نەرسىنىڭ ئۆزىدە. تېپىپ ئالغان نەرسىنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزىدە ئىسلامىي ئالامەت بولغان بولسا، مەسىلەن، پىقھىي كىتابنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئۆي تېپىپتۇ، ھويلا تېپىپتۇ، زېمىن تېپىپتۇ. مانا بۇنىڭدا كاپىرنىڭ بەلگىسى باركەن يا مۇسۇلماننىڭ بەلگىسى باركەن دەپ چىقىدۇ. مانا مۇشۇنداق تەپسىلىيلەر توختىلىدۇ. ما ھەدىستە مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى توختالغاندىكى سەل قىسقىراق. ۋە ئالدى ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز مەدەنلەردىن ھەر 200دىن 5 دىرھەم ئالدى. ئانداق بولغاندىكىن، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە مەدەندىن بەشتىن بىرىنى ئالمايمىز. ئۇنى زاكات مېلىنىڭ قاتارىدا 200، يەنى نىسابقا يەتكەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى 2.5%نىڭكى ئۆزىنىچۇ ئالىمىز دەيدىكەن. ۋە دېدى ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بەسرى. ئانداق بىر ئەمەس، بولدى ئۇ نەرسە رىكازدىن بولدى، ھەربنىڭكى زېمىنىدا، يەنى كاپىرلارنىڭكى زېمىنىدا رىكازدىن بولۇپ قاپتۇ. يەنى كاپىرنىڭ زېمىنىدا بىر ئالتۇن كۈمۈش تېپىپ قاپتۇ. پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قاراپ باقساق، بۇنىڭكى باردۇر بەشتىن بىرى بار. ئۇنىڭ نېمە بار؟ ئۇنىڭدا بەشتىن بىرىنى بېرىدۇ دەيدۇ. ئۇنداق بىر نېمەسىكى بولدى ئۇ، مۇسۇلمانلارنىڭ زېكىنى زېمىنى بوپتۇ. مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ زېمىنىدا ئالتۇن، كۈمۈش مۇشۇنداق تېپىپ قالغان بولسا، بۇنى تېپىپ قالغان ئادەمگە بۇنداق مالنىڭ ئۆزىدە زاكات بار. ئۇنىڭ زاكىتىنى شۇ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ دەيمىز. ۋە ئەگەر تېپىپ قالساڭ سەن چۈشۈپ قالغان نەرسىنى دۈشمەننىڭ زېمىنىدا. مەسىلەن، كاپىرنىڭ زېمىنىدا نېمە قىپسەن؟ تېپىپسەن. قارىساڭ بىر چۈشۈپ قالغان بىر نەرسە بار، پۇل بار ياكى نېمە بار، ئۇنى تونۇتىسەن. مۇ كاپىرنىڭ نەرسىگە مېنىڭكى دەپ ئالمايسەن. بۇ كىمنىڭكى ماۋۇ، بۇنىڭكى دەپ بىر يىلغىچە تونۇتىسەن. ئەگەر ئۇ دۈشمەندىن بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىدە بەشتىن بىرى بار. يەنى كاپىرنىڭ زېمىنىنى تېپىپ قالغاندا بەشتىن نەرسە بېرىپ، ئاندىن كېيىن قالغان نەرسە ئۆزۈڭ ئىشلەتسەڭچۇ بولىدۇ دەيدۇ ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى. ۋە دېدى بەزۇن ناس. بۇ يەردە بەزۇن ناستىن ئاساس مۇراد ئىمام ئەزەمنى، ھەنىپىي مەزھەپنى ئاساس كۆزلەيدۇ. يەنە ئىمام بۇخارىينىڭ تۇنجى قېتىم بۇ چىقىشى، يەنى باشقا يەردىمۇ چىقىدۇ بەزۇن ناس دەپ. بۇ يەردە بەزۇن ناستىن ئىرادە قىلغان ئىمام بۇخارىينىڭ پەقەت ئىمام ئەزەم ئەمەس، ئىمام ئەزەمدىن يەنە باشقا بىر قانچە ئالىملارنى كۆزدە تۇتىدىكەن. دېدى بەزۇن ناس، مەدىن رىكازدۇر. يەنى جاھىلىيەت دەۋرىدىنىڭكى دەپنىسى ئوخشاش. جاھىلىيەت دەۋرىدە مەدىن بولىدۇ. ئۇنداق بۇ رىكازنىڭ ئۆزى مەدىن بولغاندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە مەدىننىڭ ئۆزىدىمۇ جاھىلىيەت دەۋرىدە كاپىرلارنىڭ دەپنە قىلغان نەرسىنىڭ ئۆزى بەشتىن بىرى، بۇنى بەشتىن بىرى بېرىدۇ دەيمىز، دەيدۇ. ئەمدى نېمە ئۈچۈن؟ چۈنكى دېيىلىدۇ، ئەركەزەل مەدىنۇ دېيىلىدۇ ئەرەبلەر. يەنى مەركەز بولدى مەدىن، كان. رەكەز بولدى دەيدۇ. نېمە دېگەن گەپ بۇ دېسە، قاچانكى چىقسا، ئۇ كاندىن بىر شەيئى چىقسا، بىر شەيئى كاندىن چىقسا، ئۇنى ئەركەزە دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن ئىمام ئەزەم، يەنى ھەنىپىي مەزھەپ، مانا مۇشۇ ئېتىبار بىلەن رىكازنىڭ ئۆزى مەدەن دېدى دەيدۇ ئەمدى. دېيىلگەندىن كېيىن بۇ بەزى ناس ئىمام ئەزەمگە. ئەمسە بەزى دېيىلدى ئەمەسمۇ، ئانداق بىر كىشىگە ھىبە قىلىنىدۇ ئۇ ئادەمگە، بىر شەينى سوۋغا قىلىنىپتۇ. ياكى پايدا ئېپتۇ، ئۇ جىق ياكى جىق بىر پايدىنى ئېپتۇ ئۇ ئادەم. ياكى ئۇنىڭ مېۋىسى نېمە بوپتۇ، جىق بوپتۇ. جىق بولغاندىكىن بۇ ئادەمگە مانا نېمە دەيدۇ؟ ئەركەزلەر دەيدىغان گەپ بار ئەمەسمۇ؟ ئۇنداق بولسا، مەن بۇ نەرسىگە مەن بەشتىن بىر بەرسۇن. مەسىلەن، تىجارەت ۋە ھاكازا ماللىرى بىر ھەدىيە قىلسۇن. قالغان ۋاقىت ئۆزى مالنى قوشۇپ، قالغان مالنىڭ ئۆزى قالغان ۋاقىت ئۆزىدە ئەمىسە 2.5% ئەمەس. بۇنىڭ بىرسىدىمۇ ئەمىسە بەشتىن بىر نېمە قىلسۇن؟ بەرسۇن. دەپ ئىمام بۇخارىي ھەنىپىي مەزھەپكە قارشى مۇشۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. ئاندىكى زىت گەپ قىلدى بۇ ئىمام. بۇ ئىمام ئەزەمنىڭ گېپى نېمە بولۇپ قالدى؟ ئەمدى بۇ يەردە زىت بولۇپ قالدى دەيدۇ، ناقازە. زىت بولۇپ قالدى. زىت بولۇپ قېلىپ، نېمە دېدى ئاندىن؟ ۋە دېدىكى، لا بەس. ئۇنى ھېچقانداق چاتاق يوق. شۇكى سۇققاي ئۇ ئادەم ئۇنى. يەنى ئۇنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق پايدا ئالغان، ئانداق بىر نەرسە سۇقتى دېگەن گەپ. ئانداق سۇقۇپ قالغان. سۇققاندىن كېيىن ئۇ ئادەم بەشتىن بىرنى ئادا قىلمىغان. ئۇ چاغنىڭ ئۆزى بولۇۋەردى دەپ مۇشۇنداق قالايمىقان گەپ قىلدى دەپ، بىزدىكى ھەنىپىي مەزھەپكە، يەنى ئىمام ئەزەمگە مۇشۇنداق گەپنى شۇ قىلدى ئىمام بۇخارىي. چۈنكى ئىمام بۇخارىينىڭكى ياشىغان دەۋرىنىڭ ئۆزىدە بۇ ھەنىپىي مەزھەپنىڭكى ئېتىقادى، يەنى ھەنىپىي مەزھەپ، مەزھەپ ئېتىبارى بىلەن ئومۇميۈزلۈك ئەۋج ئالغان يەركەن. ئەۋج ئېپتىكەن. شۇ ۋاقىتتا بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيا، مۇشۇ ئىران تەۋەسىنىڭ ئۆزىدە ئاساس ھەنىپىي مەزھەپنى قىلىپ، بۇ ھەنىپىي مەزھەپنىڭكى ئاساس نېمە بولغان؟ ئىمام مۇھەممەد، ئىمام ئەبۇ يۈسۈپنىڭ كىتابلىرى ۋە شۇ بويىچە ھۆكۈم قىلغان ئىش بوپتىكەن. بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇنىڭغا قارىتا نېمە ئۈچۈن ھېدىس قىلمايدۇ دەپ، شۇ ئوتتۇرىدا سەل بىر ئوخشىمايدىغان مۇشۇنداق بىر گەپ چىقىپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئىمام بۇخارىي مۇشۇ گەپنى دېۋاتىدۇ ئەمدى شۇنى دەپ. ئەسلى بۇنداق ئەمەس. ئىمام بۇخارىينىڭكى دېگىنى بىر ئىنسان بولغاندىكىن، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن مۇشۇنداق بىر گەپنى دەپ قالىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە ئەركەزەل مەدىنۇ دەيدۇ. بۇ يەردە لۇغەتتە ھېچقانداق ۋاقىتتا ئەركەزەل مەدىنۇ دەيدىغان گەپ يوق ئىكەن. بۇ يەردە لۇغەت كىتابلىرىدا ئەركەزەر رەجۇلۇ دەيدىغان ئىش باركەن. يەنى بىر ئەر كىشى تۇرۇپ قالدى دەيدىغان ئىش باركەن. شۇڭا ئىمام بۇخارىي مۇشۇ تەرەپتە سەل توغرا بولمىغان بىر گەپنىچۇ، بىز نېمە دەيمىز، ئۇنى قىلىپ قالدى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىز مانا مەيلى كاپىرنىڭكى دەپنە قىلىنغان نېمە بولسۇن، يا يەر چىقىدى، يەرنىڭكى تەھدىتى چىقىدىغان نەرسە بولسۇن، بۇنى مەدىن ۋە رىكاز دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام رىكاز دەپ بەشتىن بىرى دېگەنتىكى، ئانداق بولغاندىكىن بەشتىن بىرىنىچۇ بېرىشچۇ كېرەك. بۇ قاتاردا ئاندىن كېيىن ئالتۇن، كۈمۈش، قانداق بايلىق، مەسىلەن، قاش تېشى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ نەرسىچۇ بولغان بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇ چاغدا چۈشىنىمىز ئەمدى. بابۇ قەۋلىللاھى تائالا ۋەل ئامىلىنە ئەلەيھا. مانا ئاللا تائالانىڭكى ۋەل ئامىلىنە ئەلەيھا دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا زاكاتنى بېرىدىغان جاي سەككىز دەپ بىر قانچە ساناپ، ئۇنىڭدىكى نېمە دېدى؟ ۋەل ئامىلىنە ئەلەيھا دېدى. ۋەل ئامىلىنە دېگەن گەپ ئەمەلىي ئامىل، يەنى ئىشچىلار، خىزمەتچىلەر. نېمىگە؟ ئەلەيھا، زاكات. زاكات قىلىۋاتقان ئىشچىلار بار. زاكاتنى يىغىدىغان، زاكاتنى تارقىتىدىغان، زاكاتنى توپلايدىغان، ئۇ يەر بۇ يەرگە تارقىتىدىغان مۇشۇنداق ئىشچىلارچۇ بار. مانا مۇشۇ ئىشچىلارغىمۇ شۇ زاكاتنى نېمە قىلىمىز؟ بېرىمىز. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى، مەيلى باي بولسۇن، مەيلى باشقا ئادەم بولسۇن، قانداق ئادەم بولۇشى نەزەر، مەن زاكاتنى بېرىدىغان بىر ئورگاندا ئىشلەيمەن ۋە تارقىتىدىغان جايغا نېمە قىلىمەن، بۇنى يىغىدىغان ۋە تارقىتىدىغان جايغا ئىشلەيمەن دېسە، ئۆزىنىڭكى ئىش ھەققىگە ئاساسەن زاكاتتىن دۆلەت ياكى بولمايدۇ شۇ ئورگاننىڭكى ئۆزى مەلۇم دەرىجىدە تەسىس قىلىپ بەرگەن بولسا، تۇرمۇشقا يەتكۈدەك ھەر ئايلىق يا كۈنلۈك بۇ نەرسىنى بېرىش نېمە ئۇ؟ شۇ يەرگىچە بېرىلىدۇ. بىز بۇنى توغرا چۈشىنىشىمىز كېرەك. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەنچۇ يەرچۇ شۇ. بۇنى ئېنىق چۈشىنىشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا مەيلى ئۇ باشقا ئادەم ئىشچىنى، بۇ يەردە ئەمدى زاكات بېرىپ، زاكات يىغىپ تاققان خۇددى ئاللا ساۋاب بەردى ئۇ دۇنيادا. ئەمما ما ئادەمنىڭكى ما تۇرمۇش ئىشىغا قارىتا، بۇ ئادەم يەنە ئۆزىنىڭكى 8 سائەت ياكى 10 نەچچە سائەت ياكى كېچىمۇ كۈندۈز مۇشۇ خىزمەت قىلىمەن دەپ ئۆزىنى ما يەرگە ئاتىدى. ئاتىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمگە شۇنىڭ ھەققىنى بېرىش كېرەك. قانداقكى باشقا ئادەم باشقا يەردە ئىشلەپ ئاشتاققان بولسا، بۇ ئەمدى ياخشى ئىش بولغاندىن كېيىن بۇنى توغرا قىلدى، ئوبدان قىلدى، يەتكۈزدى. بۇ ۋەسىلە بولسا ساۋاب ئۇ دۇنيادا بېرىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ نىيىتىدە مەن مۇشۇ ئىشلىدىم، زاكات نېمە قىلىپ بەردىم، مېنىڭ تۇرمۇشۇم مۇشۇ دېگەن بولسا، ئىشچى ما دۇنيادىكى ئىشچى بولىدۇ، ساۋابچۇ بولمايدۇ. بۇ. ئەمما مەن مۇشۇنداق قىلىمەن، ياخشى ئىشكەن، بۇنى قارىتا دۆلەت ياكى ئورگاننىڭ ئۆزى، ھە، مۇشۇنداق بېرىپتۇ، مەن بۇنى مۇشۇنداق قىلاي دېسە، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە سەدىقە يىغقان ئادەملەرنىڭكى ھېساب ئېلىشنىڭكى بابىدۇر ئىمام بىلەن. يەنى ئىمامنىڭكى ئۆزى قانداق قىپتۇ؟ سەدىقە يىغىدىغان ئادەمنىڭ ئۆزىنى قانداق قىپتۇ؟ ئەۋەتىپتۇ ئۇ يەر بۇ يەرگە. قاندىكىن ھە ئەكىل دېمەي، ھە كىمدە قانچىنى ئالدىڭ؟ قانداق قىلدىڭ؟ ئىنچىكە ھېسابلاپ، ئۇ چاغنىڭ ئۆزى بىردىن بىردىن ھېسابلاپ، مۇشتاق قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە يۈسۈپ بىن مۇسا، دېدى ئۇ يۈسۈپ. ھەدىس بايان بىزگە ئەبۇ ئۇسامە، دېدى ئەبۇ ئۇسامە، خەۋەر بىزگە ھىشام، ھىشام بۇ ھىشام بىن ئۇرۋە. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى ھۇمەيد سائىدىدىن. دېدى ئەبۇ ھۇمەيد سائىدى. ئىشلەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم ئەسەد قەبىلىسىدىن. ئەسەد قەبىلىسى بولغان بىر ئادەمنى زاكات يىغىشقا بىر ئادەم ئىشلەتتى سەدىقىگە. بەنى سۇلايمنىڭكى سەدىقىلىرىنى يىغىشقا بىر ئادەم ئىشلەتتى. مانا قىچىرىلىدۇ ئۇ ئادەمنى ئىبنۇ لۇتەيبە دەپ قىچىرىلىدىكەن. ئىسمى شۇكەن. ئۇ ۋاقىتتا كېلىۋىدى ئۇ ئادەم، مانا ئاشۇ، بەنى سۇلەيمدىن زاكاتنى يىغىپ ئاشتاق كېلىۋىدى. ھېساب ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمدىن. ھېساب ئېلىپ، ھە، قانداق قىلىسەن بۇنى؟ قانداق ئالدىڭ؟ كىمدىن ئالدىڭ؟ قېنى بار نەرسە؟ قانداق؟ دەپ، مانا مۇشتاقچۇ قىلغانتى. ئانداق بولغاندىكىن، زاكاتنى يىغىدىغان ئادەمنىڭ ئۆزىنى ئىسلامىي دۆلەت ئورگاننىڭ ئۆزى رەسمىي ھېسابچۇ ئېلىپ، ئاندىن كېيىن قەيەرگە تەقسىم قىلدى دەپ، تەقسىم قىلغان تەرەپنىڭكى ئۆزىگە، ئاندىن كېيىن بۇنىچۇ ھېسابلاپ نەگە بېرىمىز دەپ، ئۇچان ئورتاق پىكىر بىلەن مۇشتاقچۇ قىلىش كېرەك. بۇ زاكاتنى يىغىپ تەقسىم قىلىشتىكى سەككىز ئورۇننىڭكى بىرسى بولغان بۇ ئىشنىچۇ قىلىدۇ. مۇشتاقچۇ قىلىش كېرەك. بۇ يەردە ئەمدى ھېسابنى ئېلىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم خىيانەت قىلدىمۇ يا قانداق قىلدى دەيدىغان مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا مۇشۇنداق بولغاندىكىن، دېمەك، ئاشۇ ئەۋەتكەن ھېساب ئالغاندىكىن، ھە، سەن نېمە ئالدىڭمۇ، تۇرمۇشۇڭ قانداق دەپ ئۇنى بېرىدىغان گەپ. پەيغەمبەر شۇنداق بەرگەن. ئۇنداق بولغاندىكىن بەزىسى نېمە، ئۇ زاكات يىغىدىغان، مۇشۇنداق تەقسىم قىلغان يەرنىڭ ئۆزىگە ئالساقچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئالسىچۇ بولىدۇ دېگەن گەپ. باب استعمال إبل الصدقة وألبانها لأبناء السبيل. بۇ سەدىقىنىڭكى سۈتى ۋە سۈتىنى ۋە ئۇ سەدىقىنىڭكى سۈتلىرىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشنىڭ بابىدۇر. ئەبنائىس سەبىلگە. يەنى يولۇچى ئادەملەرنىڭ ئۆزى. يولۇچىنىڭ ئۆزى ئەمدى تۆگىنى مىنىدۇ. تۆگىنى مىنگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆگە، سەدىقە تۆگىنى بەردى، مەسىلەن، جىھاد ۋە ھاكازا ئورنى بولسا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى سۈتىنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ سەدىقە تۆگىنى ئىشلىتىش. يەنى تۆگىنى ئىشلىتىپتۇ. ئۇنىڭ سۈتىنى ئىشلىتىپتۇ. مانا سەپەر قىلغان ئادەمنى بۇ بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا، يەھيا ۋە شۇبىدىن، دېدى شۇبە. ھەدىس بايان قىلدى بىزگە قاتادە، قاتادە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. جەزمەن بىر نەچچە ئادەم، ئۇرەينە قەبىلىسىدىن بولغان بىر نەچچە ئادەم، مانا خېلى كەلمىدى بۇ ئادەمگە مەدىنىنىڭكى ھاۋاسى. مەدىنىنىڭ ھاۋاسى ئۇ ئادەم نېمە كەلمىدى؟ خېلى كەلمىدى. ياراشمىدى. ياراشماي، شۇڭا بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى ئەنە. ئۇ ئادەم بۇ يەرگە نېمە قىلىپ ئىچ سۈرۈپ كەتتى، مۇشۇنداق ئاغرىپ كەتتى، مۇشۇنداق بولۇپ كەتتى. ئۇنىڭدىكى بۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. يا رەسۇلۇللا، بۇ مەدىنەنىڭ ئۆزى بىزگە نېمە كەلمىدى؟ ھاۋاسى مۇۋاپىق كەلمىدى، خېلى كەلمىدى بىزگە. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئۇ يەردە تۆگە بار، پالان ئادەم بېقىۋاتىدۇ. شۇ تۆگىنىڭكى سۈتى بىلەن سۈيىنىچۇ، سۈيدۈكىنى ئىچىڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئىچىدۇ. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى كەلگەيلەر سەدىقىنىڭكى تۆگىسىگە. تۆگىسى كىرىپ، ئۇلارنىڭ تۆگىنىڭكى سۈتى ۋە سۈيدۈكىنى ئىچىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ساقىيىپ قالدى بۇلار. ساقايغاندىن كېيىن بۇلار رەسمىي مۇئمىن، مۇسۇلمان بولماپتىكەن-دە، ئۇنى ئىچىگە ئېچىشىپ، ھە، بۇ تۆگىنىڭ ئۆزى بىر خاسىيەتلىك بىر نەرسە بار ئوخشايدۇ دەپ ئاپىرىپ، ئاندىن تۆگە باققان ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈشتە ئۇ ئادەم ناھايىتى قىيناپ ئۆلتۈرۈپ، كۆزلىرىگە قوزۇق، مىخ تىقىپ، قول، پۇت، قوللىرىنى ھەممىنى كېسىپ، ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن پەيغەمبەر بۇنى چۈشتىن كېيىن بۇ ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن بىر قانچە ئادەم بۇ يەرگە ئەۋەتىدۇ. ئاخىرىدا ئەۋەتكەندە ئۇنى تۇتۇپ كېلىدۇ. تۇتۇپ كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئاندىن ئەكىرىپ ئۇنى ئىنتىقام يۈزىسىدىن. ئاندىن قانداق قىلدى شۇنىڭ بىلەن؟ مانا ئۆلتۈردى بۇلار ھېلىقى پادىشىنى. ھېلىقى زاكات يىغىلغان تۆگىنى باقىدىغان پەيغەمبەر ئادەم قويۇپتىكەن، بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ۋە بۇلار شۇنىڭ بىلەن تۆگىنى ھايداپ ئېلىپ كېتىدۇ. ھايداپ، ۋاي دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئارقىسىدىن قوشۇن ئەۋەتىدۇ. قوشۇن ئەۋەتكەن ئۇلار بارىدۇ، ئۇنى تۇتىدۇ، ئۇنىڭ بىلەن ئۇلارنى شۇ ئېلىپ كېلىدۇ. ئېلىپ كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ قوللىرى ۋە پۇتلىرىنى شۇ كېسىۋاتىدۇ. كېسىۋاتقاندىن كېيىن ۋە ئۇلارنىڭ كۆزلىرىنى، ئۇلارنىڭ كۆزىنى ئويۇۋاتىدۇ. ۋە ئۇلارنى قىزىق جاي دەپ، مەديەننىڭ ئەتراپىدا تاشلىق بىر قىزىق جاي باركەن، ئۇ يەرگە تاشلىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆلەرمۇ شۇ يەردە دەپ. شۇنىڭ بىلەن ھالىدىكى چىشلەيلەر، ئۇلار تاشنى چىشلەپ، ئاشۇنداق ئۇسسۇزلۇق ئىسسەيدىسى يوق، ئاشۇنداق ئۆلىدۇ بۇلار دەيدۇ. مۇشۇنداقچۇ بولغانتى دەيدۇ. دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئاشۇ ئادەمنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىدا سەدىقە ئۈچۈن كەلگەن تۆگىنىڭ ئۆزى سۈتىنى نېمە قىپتىكەن؟ ئىچىڭلار دەپ بۇيرۇپتىكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى سەدىقە كەلگەن ئاشۇ تۆگىنىڭ ئۆزىنى ئىشلىتىپ، مۇشۇنداق مۇھىم مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن، سۈتىنى ئىچىپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، تەقسىم قىلىشتىن بۇرۇن، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى سۈتنى ئىچسىغۇ توغرا، ئەمما سۈيدۈكىنى ئىچىش مەسىلىسى بار. سۈيدۈكىنى ئىچىش مەسىلىسى بىز ئالدىنقى كىتاب تاھارەتتە دەپ ئۆتۈلدى. بۇ سۈتنىڭكى بۇ يەردە ئىچىشنىڭ ئۆزىنىڭ بۇ ئەسلى سۈيدۈكنىڭ پاسكىنا. پاسكىنا بولغاندىكىن قانداق قىلىپ بۇ نەرسە پايدا بولىدۇ دېسە، بۇنىڭكى ئۆزى، يەنە گەپنىڭ خۇلاسىسى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاستى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ تۆگىنىڭ ئۆزى خاستى دەيمىز. ئانداق بولغاندىكىن، خاس بولغاندىكىن باشقا ئادەم بۇنىڭدىن دوراپ ئۇنداق ھايۋاننىڭ سۈيدۈكىنى ئىچىپ، مۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ، بۇ پاسكىنا دەپ نېمە قىلىمىز؟ خالايمىز. بۇ گەپنىڭ خۇلاسىسى مانا بۇ ئەمدى. بابۇ ۋەشمىل ئىمامى ئىبىلە سەدەقەتى بىيەدىھى. مانا بۇ ئىمامنىڭ، يەنى مەسئۇل ئادەمنىڭكى تۆگىنى ئۆزىنىڭ قولى بىلەن ئالامەت بەلگە قويۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى ۋەشم دېگەن نېمە؟ ئاشۇ يۈز قولغا مۇنداق بىر نەرسە سىجىپ، مۇنداق قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مەڭ دەيمىزغۇ ئەمدى. بۇنى ۋەشم دەيدۇ. يەنى سەدىقە ئۈچۈن يىغىپ ئەكەلگەن قوي، كالا، تۆگە مۇشۇنداق بولغان بولسا ياكى باشقا بىر نەرسە كېرەك بولغان بولسا، مانا بۇ نەرسىگە بەلگە قويۇپ، بۇ سەدىقىدىن كەلگەن، تۆگە، قوي، كالا يا باشقا نەرسە دەپ، چۈنكى بۇنداق قىلىشتا باشقا ئادەم بۇنىڭغا ئالمىسۇن، دىققەت قىلسۇن، بۇ يەرگە كېتىپ قالسا بۇنى ئەكبەرسۇن، مېنىڭچۇ دېۋالمىسۇن دېگەنلىك ئۈچۈنچۇ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئىبراھىم ئىبن مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلغۇچى ۋەلىد، دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ ئەمر ئەۋزائى، دېدى ئۇ ئەمر، ئەبۇ ئەمر، ھەدىس بايان قىلدى ماڭا ئىسھاق ئىبن ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئەبى تەلھە، دېدى بۇ ئىسھاق، ھەدىس بايان قىلغان ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. مانا ئەتىگەنلەپ ماڭدىم مەن، ئېلىپ ماڭدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئاپاردىم، ئابدۇللا ئىبن ئەبى تەلھىنى. ئۆزىنىڭ ئىنىسى ئىكەن. تا شۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئېغىزلاندۇرسۇن دەپ. ئېغىزلاندۇرسۇن دەپ ئەتىگەن ئاپاردىم. ئەمدى، شۇنىڭ بىلەن تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ھالىتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا مىسەم باركەن. يەنى ئالامەت قويىدىغان، ئالامەت قىلىدىغان، مەسىلەن، بىر، بولقا ياكى ئالامەتلىك بىر ئالەت باركەن. شۇ ئالەتتە يا مۇنداق، مۇنداق بىر جىجىپ يا بىر ئىش قىلىدىغان. شۇ باركەنكى، بۇنى ئالامەت قويتتى، بىر بەلگە قويتتى سەدىقىنىڭ تۆگىسىگە. سەدىقىدە كەلگەن تۆگىنىڭ ئۈستىگە ئالامەت قويغان بىر ئالامەت، بىر ئالەت باركەن. شۇنداق تاپتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا سەدىقە بىر نەرسە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا بەلگە بىر نەرسە قويۇش نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسچۇ ئىكەن. ئەمدى بۇ يەردە يەنە بۇ يۇقىرىدا ھەم ئۆتۈپ كەتتى. يەنى دېمەك، بىر بالىنىڭ ئۆزى تۇغۇلغان ۋاقتىدا ئېغىز ئالدۇرۇشچۇ كېرەك. بۇنى مەسىلەن، تۆگىدە، نېمىدى، ماۋۇ خورمىدا ياكى تاتلىق بىر نەرسىنىڭ ئۆزىدە ئېغىز ئالدۇرۇپ، مانا يوق، ئوبدان، سالىھ ئادەملەرنىڭكى ئۆزى ئېغىز ئالدۇرساق، بۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ مەنپەئەتى بولىدۇ. بۇ تەبەررۇك. چۈنكى ياخشى، تەقۋا، مۇتتەقى ئادەم مۇنداق قىلغاندىكىن، بۇنىڭكى نېمە؟ بۇنىڭكى سەۋەبىدىن مېنىڭ بالاممۇ ئاشتاق بولسۇن دېگەن ئاساستا قىلساق بىر نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. جەزمەن بۇنىڭ نېمىسى بولىدۇ، ئۇنىڭكى تەسىرىچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.